أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇن نەھلى. بۇ سۈرە نەھلىنىڭكى بەزى ئايەت ۋە كەلىمىلىرىنىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى باب بۇ دەيدۇ ئەمدى. مانا سۈرە نەھلى قۇرئانى كەرىمدىكى 16-سۈرە بولىدۇ. بۇ يۈز نەچچە ئايەت. سۈرە نەھلى دېگەن، نەھل دېگەن بۇ ھېلىقى ھەسەل ھېرىسى دېگەن گەپ. چۈنكى بۇ سۈرىنىڭكى ئىچىدە ھەسەل ھېرىسى توغرۇلۇق ئاللا تائالانىڭكى قۇدرەت ۋە ئۇ زاتنىڭكى ئىلمىنىڭكى بار ئىكەنلىكىدە بولغان دەلىللەر بار دېگەن بىر ئايەت بار. مانا شۇ ئايەتنىڭكى سەۋەبىدىن بۇ سۈرىنىڭكى ئۆزىنى مانا سۈرە نەھلى، يەنى ھەسەل ھېرىسى سۈرىسى دەپ نېمە قىلىندى، ئاتالدى ئەمدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. روھۇل قۇدۇس. روھۇل قۇدۇس دېگەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئاللا تائالا بۇ سۈرىدە نەزەلە بىھىر روھۇل قۇدۇس، يەنى روھۇل قۇدۇس دېگەن نېمە بار؟ ئايەت بار. شۇ ئايەتنىڭكى ئۆزىدە روھۇل قۇدۇس دېگەن، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا تەپسىر قىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى روھۇل قۇدۇس. روھۇل قۇدۇس دېگەن نېمە دېگەن گەپ؟ روھ دېگەن بۇ جان دېگەن گەپ. ئەمدى بۇ جان دېگەن ئەسلى بۇنىڭكى مەنىسى بۇ جان، مەنىۋى تەرەپتىن بولغان كۆرۈنمەيدىغان نەرسە دېگەن گەپ، يەنى جان. ئەمدى ئۇنى جان بولغاندىن كېيىن بۇ روھ دېگەن گەپنىڭكى ئۆزىدە قۇرئانى كەرىمدە بىر قانچە مەنىدىچۇ كېلىدۇ. شۇنىڭ ئىچىدە مانا چوڭ پەرىشتەنىڭكى قاتارىدا تۆت دانە پەرىشتە، ئۇنىڭكى بىرى مانا نېمە ئۇ؟ مانا جىبرىئىل ئەلەيھىسسالام. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى روھ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. روھ دەپ ئاتىلىشى، چۈنكى قۇرئانى كەرىمدە مانا قۇرئاننى ۋە ئۇنىڭدىن باشقا ۋەھىينى ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنى دېگەنلىدەك مۇشۇنداق دىننىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتايدۇ؟ روھ دەپ ئاتايدۇ. چۈنكى بۇ روھ دېگەن پۈتۈن مەۋجۇداتنىڭكى ئاساسىي نېمىسى، ئۇ مەنبەسى. مەنبەسى بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەپ ئاتايدىغان گەپ؟ قۇرئانى كەرىم، شۇ ۋەھىي، ئاشۇنداقنى مانا نېمە دەپ ئاتايدىغان گەپ؟ روھ دەپچۇ ئاتايدىغان گەپ. ئەمدى قۇرئانى كەرىمنى، ۋەھىينىڭكى ئۆزى روھ دەپ ئاتىشى، چۈنكى قۇرئانى كەرىم مانا بۇ جانلىقلارنىڭكى ئىچىدە بولغان ئىنسانىيەتنىڭكى ئۆزىگە بىر جانلىق ئېلىپ كېلىدۇ. جانلىق. يەنى جانلىق بولۇپ، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى جانلىق نەرسىنى ئېلىپ كېلىدىكەن، يەنى ھاياتلىقنى ئېلىپ كېلىدۇ. يەنى ئىنساندەك بىر نېمىنى، مەلۇماتنى، ئىنساندەك بىر ھالەتنى شەكىللەندۈرىدىغان گەپ. ئەمما قۇرئاندىن باشقىسىچۇ، قۇرئاندىن باشقىسى، يەنى ۋەھىيدىن باشقىسى ئۇنداقچۇ قىلمايدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن قۇرئانى كەرىم نېمە دېگەن گەپ؟ روھ دەيدىغان گەپ ۋە ئۇنىڭدىن باشقا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇ ئاللانىڭكى ۋەھىيسى بولغان ئاشۇ تەزكىرەنى، ئاشۇ سۆزنىڭكى ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرىدىغان بولغاندىكىن، شۇ ئىشنى قىلىش ئېتىبارى بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالامنىمۇ روھ شۇ دەيدىغان گەپ. ئەمدى بۇ يەردە قۇدۇس دەپچۇ نېمە قىلىدۇ؟ سۈپەتلىنىدۇ. روھۇل قۇدۇس. ئەسلى ئەر روھۇل قۇدۇس. يەنى مەۋسۇپ سۈپەت. بىر روھكى مۇقەددەس ئىدى، يەنى پاكىز ئىدى، يەنى تاھىر ئىدى دېگەن گەپ. يەنى تاھىر دەپ نېمە ئۈچۈن تاھىر دەيدۇ ئۇنى؟ چۈنكى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى يارىتىلىشىدا بۇ نېمىدىن؟ يەنى پاك، يەنى خالىس روھتىن، يەنى بۇ جىسىمدىن خالىي بولغان، ئاشۇ مەنىۋى روھنىڭكى ئۆزىدە يارىتىلغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن نېمە قىلغان؟ روھ دەپچۇ ئاتالغان. چۈنكى ئۇ زاتتا، مانا ئۇ زاتنىڭكى ئۆزىدە بولۇپ بىر پەرىشتە ۋە ئۇ بولۇپمۇ ئۇ زاتنىڭ ئۆزىدە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى بۇيرۇققا ياكى ياق دەيدىغان ياكى بۇيرۇغان ئىشتىكى ئۆزىنى مانا قىلمايدىغان بىر ئىشچۇ يوق. ھەرگىز بۇ زاتتا مانا ئىنسانلاردا تېپىلىدىغان، مەسىلەن، شەك، گۇمان، شېرىك، كۇفۇر دەيدىغان مەنىۋى تەرەپتىن بولغان بىر گۇناھ، يەنى پاسكىنا نەرسىدىن نېمىلەر ئۇلار خالىي. خالىي بولغاندىكى شۇ ئېتىبار بىلەن بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇنى روھۇل قۇدۇس دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى ئىمام بۇخارىي روھۇل قۇدۇسنى جىبرىئىل دەپچۇ ئاتىدى. مۇنداق بىر تەپسىرچۇ قىلدى بۇ يەردىكى ئايەتنىڭكى ئۆزىدە. شۇ ئايەتنىڭكى ئۆزىدە. ئەمدى بۇنداق ئاتىشى، مەن تۆۋەنكى نەزەلە بىھىر روھۇل ئەمىن دېگەن ئايەتتۇر. بىز مانا روھۇل قۇدۇسنى، مانا روھۇل ئەمىن دەپ، مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پۈتۈن مۇپەسسىرلەرنىڭ ھەممىسى ئىتتىپاق بولغان، ئىتتىپاق بولغان. روھۇل ئەمىننىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ بۇ يەردىكى؟ مەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. دېگەندىكى بىز شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرە نەھلىدىكى مانا روھۇل قۇدۇس دېگەن بۇ كەلىمىنىڭ ئۆزى ھەم ئايەتنىڭكى بىر قىسمىغۇ. ئۇ ئايەتنىڭكى نېمىسى نېمە ئىكەن؟ مانا مۇشۇ ئايەتتىكى ئاشۇ كەلىمىنىڭ ئۆزى بىز جىبرىئىل ئەلەيھىسسالام دەيمىز دەيدۇ. مانا چۈشتى. مانا شۇ قۇرئانى كەرىم بىلەن روھۇل ئەمىن نېمە قىلغان؟ چۈشكەن دېدى. ئەمدى ئايەتتە ئاللا تائالا شۇ سۈرە شۇرادا. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى روھۇل ئەمىندىن مۇراد پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭكى، مۇپەسسىر ئالىملىرىمىزنىڭ ئىتتىپاقىدا بۇ يەردە نېمە دەيدۇ؟ جىبرىئىل دەيدۇ. جىبرىئىل دېگەندىكىن بۇ يەردە روھۇل قۇدۇسمۇ نېمە دەيمىز ئۇنى؟ جىبرىئىل دەيمىز دەيدۇ ئەمدى. مانا چۈشتى بۇ نېمە بىلەن؟ قۇرئان بىلەن، ۋەھىي بىلەن بىر روھ كى ئۇ ئەمىن. ئۇ زاتنىڭ ئۆزى نېمە؟ خاتىرجەم. يەنى ئۇ زاتنىڭ ئۆزىدە ھېچقانداق يا ئاللا تائالاغا، يا مۇھەممەد ئەلەيھىسسالامغا خىيانەت قىلىپ قويغان. يەنى ئاللا تائالا خىيانەت قىلدى دېگەن، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا سەن مانى يەتكۈز دېسە، ئۇنىڭكى بىر ھەرپ چاغلىق بىر نەرسە خىيانەت قىلىپ، يا مۇنداق، مۇنداق قىلىپ قويىدىغان ئىشى يوق. بۇنىڭدا نېمە ئۇ؟ خاتىرجەم. شۇنىڭدەك مۇھەممەد ئەلەيھىسسالامغىمۇ ئاللادىن ئېلىپ كەلگەن، مانا ئاللانىڭكى بۇيرۇقى ۋە ۋەھىيسىدىن ئىبارەت بولغان بۇ سۆزنىڭكى ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا ئاللادىن كەلگەننى بىر نېمە، چېكىت. يا بىر دانە، يا مۇنداق، مۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، يەنى ھەرپ دېسەم، ئۇمۇ دەيمەن. يەنى بىر دانە چېكىتتەك بىر نەرسە كېرەكنى ئېلىپ قالغىنى شۇ يوق. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئۇ جىبرىئىل ئەلەيھىسسالامنى نېمە دەپ ئاتىغان ئۇنى؟ ئەمىن. يەنى ئىشەنچلىك، خاتىرجەم، بىخەتەر دەپ نېمە قىلغان، ئاتىغان. ئەمدى سۈرە نەھلىدىكى فى دايقىن دېگەن، لا يەكۇن فى دايقىن. فى دايقىن دېگەن گەپ تارلىقتا دېگەن گەپ، يەنى مۇشۇ ئىشتە سېنىڭكى قەلبىڭ تار بولۇپ قالمىسۇن. فەلا يەكۇن سەدرۇكىمۇ شۇ، فى سەدرۇكىمۇ. مانا مۇشۇندا دېيىلىدۇ، نېمىدە، ئەرەب تىلىدا. ئەمرۇن زايقۇن ۋە زەييىقۇن دېيىلىدۇ. پەلۇن ۋەزنىگە بىنائەن دايقۇمۇ دەيدۇ، پەئىلۇن ۋەزنىگە بىنائەن زەييىقۇمما، دايقۇمۇچۇ دېيىلىدۇ. بۇ ھەر ئىككىلىسىچۇ مۇشۇنداق دېيىلىدۇ. مەسىلەن، ھەينۇن، ھەييىنۇن، لەينۇن، لەييىنۇن، مەييىتۇن، مەييىتۇن دېگەندەك. بۇ ئۈچ-تۆت كەلىمىنىڭكى ھەممىسىنىڭكى شەكلى پەئلۇن ۋە پەئىلۇن ۋەزنىگە چۈشكەن بولسىمۇ، ھەرسىنىڭكى مەنىسى نېمە؟ ئۇ بىر. بىر بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە دايقۇن، داييىقۇن دېسىمۇ ئۇ چاغنىڭ ئۆزى نېمە؟ ئۇ بىر بولدى. ئانداق بولغاندىكىن داييىقۇننىڭ ئۆزىنى داييىقۇن دەپ مۇنداق دەپ ئوقۇسامۇ نېمە؟ ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، فى تەقەللۇبىھىم دېگەن، ئىختىلاپىھىم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئۇلارنىڭكى تەقەللۇبىدا، بۇ ئايەتنىڭ بېشى نېمە ئىكەن؟ ئۇلارنىڭكى يۆتكىلىشىدە دېگەن گەپ، يەنى ئۇلارنىڭكى ئىختىلاپ قىلىشىدا دېگەن گەپ قىلىمىز، تەپسىر قىلىمىز بۇ يەردە. ئۇلارنىڭكى ئىختىلاپ قىلىشىدا ئاللا مۇشۇنداقچۇ قىلدى بۇلارنى دېگەن نېمە ئۇ ئايەت دەيدۇ. ۋە دېدى مۇجاھىد، نەمىدۇ دېگەن گەپ تەكەپپەئۇ. يەنى بۇ تەپەئەلە بابىنىڭكى، نېمە ئۇ؟ پېئىل مۇزارى. ئەسلى تەكەپپەئۇ، تەتەكەپپەئۇ دېگەن گەپ ئەمدى. تەتەكەپپەئۇ دېگەن مەن يۆتكىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. تەمىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ بىر يەردە تۇرماي، يۆتكىلىپ، مىدىراپ، مانا مۇشۇنداق تۇرىدۇ دېگەن نېمە مەنىدە. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «وألقى في الأرض رواسي أن تميد بكم» دەپ مۇشۇنداقچۇ دېگەن. ئاللا تائالا سىلىگە، ئاللا تائالا زېمىنغا مانا قوزۇقتەك، يەنى قوزۇقنى نېمە قىلدى؟ تاشلىدى. يەنى قوزۇق نېمە؟ يەنى مۇستەھكەم تۇرغان قوزۇققا تاغنى. ئاللا تائالا زېمىننى يارىتىپ تۈپتۈز، ئۇنىڭ ئۈستىگە تاغنى نېمە قىلدى؟ ھەر يەرگە ئېگىز-ئېگىز تاغلارنىڭ ئۆزىنى مۇشتاقچۇ زېمىننىڭ ئۈستىگە تاشلىدى. نېمىشقا؟ أن تميد بكم. شۇنىڭ جەھىتىدىكى يۆتكىلىپ كەتسۇن. ئۇ تاغ سىلىنىچۇ يۆتكەپ ئېلىپ كەتسۇن، يەنى مىدىرىتىۋاتسۇن. مىدىراپ كېتىش دېگەن جەھىتىدە بولۇپ قالىدۇ دەپ، ما زېمىننىڭكى ئۈستىدىكى ما تاغنىڭ ئۆزىنى زېمىننىڭكى قوزۇقى كېلىپ، قوزۇق قانداق بولىدۇ؟ مانا، ئېشەك، ئات، قالغان ھايۋانلارنى ئاشۇ چىقىپ قويسا، جىممىدە تۇرۇپ، ھېچقانداق مىدىراماي، ئاشۇ ئەتراپتا تۇرۇتتى. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئاللا تائالا ما زېمىننىڭكى ئۈستىگە مانا تاغنى تاشلاپ، تاغنى يارىتىپ، شۇ تاغدىكى سەۋەبىدىن مۇشۇ يەر شارى مانا ئىنسانغا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە مىدىراپ كېتىدىغان، بۇ يەر شارىنىڭ ئۈستىدە تۇرىدىغان مانا مەخلۇقاتلارغا نىسبەتەن، جانلىقلارغا مانا مىدىراپ كېتىپ، ئۇ چاغدا ھەرىكەت قىلىپ كەتسە، ياشاش ئىمكانى بولمايدۇ. مانا مۇشۇنداق بولمىسۇن دەپچۇ مۇشۇنداقچۇ قىلغان دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ. مۇفەررىتۇن دېگەن، مۇفەررەتۇن دېگەن نېمە ئۇ؟ مەنسىيۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «لا جرم أن لهم النار وأنهم مفرطون» دېدى ئاللا تائالا. مانا شەكسىز، جەزمەن ئۇلار، جەزمەن ئۇلار ئۈچۈن باردۇر، نېمە بار؟ دوزاخ بار. ۋە يەنە جەزمەن ئۇلار مۇپەررەتتۇر. مۇپەررەت دېگەن گەپ مەنسىيۇندۇر. يەنى ئۇنتۇلۇپ قالدى. دوزاخقا بىر قاتار كىردىما، كىرگەندىن كېيىن ئۇنى، ئۇ ئىسىم ئاۋاتى، ماۋاتى، ئۇۋاتى دېگەن گەپ يوق. ھەممە ئىنسانلارنىڭ، يەنى ئاشۇ يەردىكى، پەرىشتە، باشقا ئىنسان ئۇنتۇلۇپ، ئىسىم ئاشۇ يەردە قالدى. مەڭگۈ ئاشۇ يەردە شۇ قالىدىغان گەپ دەيدۇ. مۇپەررەت. ئەسلىدە ئەپرەتە مۇپرەتۇن ياكى مۇپەررەتۇن. ئەمدى بۇ يەردە ئەپرەتە يۇپرىتى ئىفرات ھەم پەررەتە يۇپەررىتى تەپرىت دەپ كېلىدۇ. ئەپرەتە يۇپرىتۇ دېگەن گەپ بىر نەرسىنىڭكى نورمال ھالىتىدە تۇرماي، ئۇنىڭكى چېكىدىن ئېشىپ كەتكەن بولسا، يەنى زىيادە قىلىپ كۆپىيىپ، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مۇپرىت، ئىپرات بولىدۇ. تەقسىر دېگەن نېمە دېگەن گەپ؟ تەپرىت، پەررەتە يۇپەررىتۇ، پەئەلە يۇپەئىلۇ بابىدا چۈشۈپ قالغان ۋاقىت ئۆزىدە، بۇنىڭكى مەنىسى تەقسىر، كېمەيتىش. يەنى ئۇ نەرسە قىلىشقا تېگىشلىك بولغان نەرسە كېرەكنىكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى تولۇق قىلماي، ئۇنى تاشلاپ قويۇپ، بەزى قىلىپ، بەزى قىلمىغاندىن كېيىن، بۇ نېمە بولىدۇ؟ تەپرىتچۇ بولىدۇ. شۇڭا ئىفراتنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئوڭچىلار. ھازىرقى نېمىدە؟ ماۋۇ، تەپرىتنىڭ ئۆزى سولچىلار. ئوڭچىلار دېگەن گەپ، شۇ ئۆزى ئېتىقاد قىلغان، يا شۇ نېمىگە، يا مەسىلەن دەيلى، بىر نەرسە ئېتىقاد قىلغان بولسا، بۇنى شۇ كۆرسەتكەن تەلىمات بويىچە، شۇ ئەندىزە بويىچە ئىش قىلماي، ئۇنىڭدىن ئاشۇرۇۋاتىدۇ. ئۇنىڭدىن ئاشۇرۇپ، ئۇنى ھەددىدىن زىيادە بىر نەرسە قوشۇپ، تېخىمۇ ئۇنى كۆپەيتىپ مۇشۇنداق قىلىدۇ. مانا بۇ نېمە؟ ئوڭچىلار. سولچىلارچۇ؟ سولچىلارنىڭ ئۆزى ماقۇل دەپ ئۇنى ئېتىقاد قىلدى. لېكىن ئۇنىڭغا ئېتىقاد قىلىپ ئەمەل قىلىشتا دېگەندەك يۈز قىلغىلى بولماي، ياق دەپ ئۇنىڭكى مەلۇم قىسمىنى قىلىپ، مەلۇم قىسمىنى قىلمايدۇ. بۇ نېمە؟ سولچى. بۇ نېمە دەيدۇ؟ ئۇ سولچى دەيدۇ. شۇڭا بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە مۇشۇ ئىپرات ۋە تەپرىتتىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. بۇ تارىختىن بۇيانچۇ بولۇپ كەلگەن. بەزىلەر بار ھەددىدىن زىيادە. يەنى قۇرئان ھەدىسنىڭ ئۆزىدە ما ئىشنى قىلىڭ دېسە، ئۇنىڭدىن ئۆتكۈزۈپ ئاپىرىپ، مانا، ۋاي مەن بەك تاقا بولۇپ كەتتىم، يا بىر ئىش بولۇپ كەتتى، يا ئىشتە دەپ ئۇنى چېكىدە ئاشۇرۇۋاتىدىغان. شۇنىڭ بىلەن ئاندىكى بۇنىڭ بىلەن ئىنسانلارنى نەپرەتلەندۈرىدىغان. دىن مۇشتاق ئوخشايدۇ دەپ، مانا دىننىڭكى ھەقىقىي بىر راست، ھەقىقىي دىن ئىكەنلىككە بۇنىڭغا نېمە قىلىپ زىيان يەتكۈزىدىغان ئىشلارچۇ بار. يەنە ئۇنىڭدىن باشقىلىرىچۇ، ئۇنىڭكى تەپرىت قىسمى. تەپرىت قىسمى نېمە؟ مەن مۇسۇلمان دەيدۇ، ئەمما ئۇنى ئەمەل قىلمايدۇ. مانا بۇ ئىككى خىل نېمە بار ھازىر. مانا دۇنيادا تارىخ بۇيان بولۇپ كەلگەن، ھازىرمۇ شۇ بار. بۇنىڭ ئىچىدىكى ئەڭ جىقى نېمە؟ تەپرىت. يەنى سولچى. يەنى نېمە؟ مەن مۇسۇلمان. ھەي، سەن مۇسۇلمان ھېچقانداق نېمە قىلمايدۇ. سەن مۇسۇلمان ئەمەس دېسە ئۇنىمايدۇ. يا، مەن مۇسۇلمان. ھە، توغرا، سەن لا ئىلاھە ئىللاللا مۇسۇلمان. لېكىن مۇسۇلمان ئۇ ئەمەس. سېنىڭكى مۇشۇ كىيىۋاتقان، مېڭىۋاتقان، يەۋاتقان، ئىچىۋاتقان، قىلىۋاتقان ئىشلىرىڭ سېنىڭكى قۇرئان ھەدىس سەپپاق ئۆزۈڭنىڭ قىلىۋاتقان ئىشنى ئاپىرىپ قۇرئان بىلەن شۇنداق قارشىلاشتۇرۇپ ھەدىس بىلەن ئىسلام شەرىئىتى شۇنداق قىلسا ھېچقانداق توغرا كەلمەيدۇ. بەش ۋاق ناماز يوق. ھە، بەش ۋاق ناماز يوق. ئۆرەت جايلىرىنى ياپمايدۇ. مانا مۇسۇلمانلارنى سەت كۆرىدۇ. ئىسلام دىنى ئۈچۈن مانا ئۆزىنىڭكى بارلىقىنى شۇ ئاتىمايدۇ. بۇ ئىسلام دىنىمىز بۇيرۇغان ئەھكامنى شۇ قىلمايدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ مانا بۇ سولچىلار. مۇشۇ ناھايىتى جىق. ئەمدى دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ غەيرى، فإذا قرأت القرآن فاستعذ بالله دېدى، دەپ بۇ مۇتەقەددىم ۋە مۇئەخخىردۇر. مۇقەددەم ۋە مۇئەخخەردۇر دەيدۇ. ئاللا تائالا قاچانكى ئوقۇساڭ سەن قۇرئاننى ئوقۇساڭ. قۇرئاننى ئوقۇغان ۋاقتى ئۆزى دەيدۇ. قۇرئاننى ئوقۇپ بولغان ۋاقتى ئۆزىدە نېمە قىل؟ فإذا دخلت ياكى فإذا جئت، فأتي دېگەن گەپ. قاچانكى كەلسەڭ. كەلسەڭ دېگەن كېلىپ بولساڭ دېگەن گەپ. كېلىپ بولساڭ كەلگەندىن كېيىن مېنىڭ قېشىمغا كەل دېگەن گەپ بولامدا. ئاندا ئۇ قۇرئانى كەرىمدە قاچانكى قۇرئاننى ئوقۇپ بولساڭ. قۇرئان ئوقۇغاندىن كېيىن نېمە قىل دەيدۇ؟ زاھىر بۇ. فاستعذ بالله. ئاللادىن پانا تەلەپ قىل. يەنى ئەئۇزۇنى ئوقۇ. يەنى قۇرئان ئوقۇپ بولغاندىن كېيىن ئەئۇزۇنى ئوقۇ دېگەن گەپ. بۇ زاھىر بۇ. بۇ يەردە دەيدۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ غەيرى، بۇ ئايەتنىڭكى ئۆزىدە مۇقەددەم ۋە مۇئەخخەرلىك بار. نېمە ئۇ؟ قانداق؟ قۇرئاننى ئوقۇشنىڭ ئالدىدا ئەئۇزۇ دەيمىز. ئوقۇپ بولغاندىن كېيىنچۇ دېمەيمىز. بۇچۇ شۇ. بۇ بىل ئىتتىپاق، پۈتۈن ئۆلىمالىرىمىزنىڭكى، جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشى شۇ، مۇشۇ. يەنى قۇرئانى كەرىم ئوقۇغان ۋاقتى ئۆزىدە باشتا بىز ئەئۇزۇ دەپ ئوقۇشىمىزچۇ كېرەك. ھېچقانداق ۋاقىتتا قۇرئاننى ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇمايمىز. ئەمدى بەزى قىسىم ئادەملەر باركەن، سەلەپلەرنىڭ ئىچىدىن، يەنى قۇرئان ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇ دەيمىز، مۇشۇ ئايەتكە ئاساسەن دېگەن. مۇنداق بىر كۆز قارىشى باركەن. شۇ يەردە مۇقەددەم ۋە مۇئەخخەر دېگىنى شۇ، شۇ. نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، ئۇنىڭ ئۇنداق بولۇشى شۇندىكى جەزمەن ئىستىئازەت. يەنى ئەئۇزۇ دەپ ئوقۇش نېمە بولىدۇ؟ قىرائەتنىڭ ئالدىدا بولىدۇ. يەنى قۇرئاننى ئوقۇشنىڭ ئالدىدا بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۇ ئىستىئازەتنىڭ مەنىسى نېمە؟ ئىستىئازەتنىڭكى مەنىسى ئىئتىسام بىللادۇر. يەنى ئاللاغا نېمە قىلىش؟ ئېسىلىش. ئى ئاللا، مەن سىلىگە بېقىنىمەن دېگىنى، يەنى سىلىگە نېمە قىلىپ بېقىنىمەن دېگەن، بېقىن دېگەن ئۇيغۇرچە گەپ يەنى. مەن سىلىگە بېقىنىپ، يەنى سىلىنىڭ قارشىلىقىغا بېقىنىپ، بۇ سىلىنىڭكى، مۇھاپىزەت، يەنى مۇھاپىزەت دائىرىنىڭ ئىچىگە كىرىمەن. مېنى ساقلىسىلا، سىلىنىڭكى ئۇ تەرەپلىرىگە كىرىمەن، يەنى بېقىندىم، ئېسىلدىم، سىلىگە دېگەنچۇ گەپ بولىدۇ. سىلىگە ئېسىلدىم. ئۇنداق سىلىگە ئېسىلغاندىن كېيىن سىلىدىن باشقا بولغان، يەنى شەيتاننىڭكى يامانلىقىدىن، ئۇنىڭكى ۋەسۋەسىدىن مېنى نېمە قىلسىلا، ساقلىسىلا. ئى ئاللا دېگەن نېمە ئۇ گەپ. قەستۇ سەبىل دېگەن بايانۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ۋە ئەلەللاھى قەستۇ سەبىل. ئاللاغىدۇر، يەنى يولنىڭكى مەقسىتى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى يولنى بايان قىلىپ بېرىش ئاللاغىدۇر. يەنى ئاللا تائالا بىر ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولۇپ، مۇشۇنداق ئېتىقاد قىلىپ ئەمەل قىلغان بولسا، تەقۋا مۇتتەقى بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى ماڭىدىغان يولىنى ئاللا نېمە قىلىپ بېرىدۇ؟ بايان قىلىپ بېرىدۇ. يەنى كۆرسىتىپ بېرىدۇ ئۇ ئادەمنىڭ ئۆزىگە. يەنى خالىس بولسا، ئەمما ئۇنىڭدا قەلبى كېسەل، مۇنداق بولسا، ئۇ باشقا يەردە ئۇ نېمە، يۇقتۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى بۇنىڭ ئىشىگە كىرمەيدۇ دەيدۇ. دىفئۇ دېگەن مەستەتەتە. مەستەتەتە. يەنى ئىستەپەلە بابىدا ئەسلى دەپە، يەدفەئۇ دەيدۇ ھەمزە بىلەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئىستەپەلە بابىدا نېمە ئۇ؟ يەنى ئىستەتبەئە. ئىستەتبەئە دېگەن تەلەپ قىلدى دېگەن گەپ بولدى. ئىسانى ئىسىم ئىستەپەلە بابىدىن بولغان بولسا. دىف دېگەن ئانداق بىر نېمەسىكى، سەن ئۇنىڭدىن ئىسسىقلىق تەلەپ قىلدىڭ. يەنى ئۆزۈڭنى ئىسسىق ساقلاشنى، سوغۇق قوڭۇپ قالمىسۇن دەپ، مۇشۇنداق ساقلىغانلىقىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ دىف دەيدۇ. يەنى ئاللا تائالا ئايەتنىڭ ئۆزىدە، ئايەتنىڭكى مەزمۇن ئالدى كەينى شۇ، بىز سىلىگە بىر ئەنئامنى ياراتتۇق. ئەنئامنى ياراتتۇقكى، ۋە فىھا نېمە؟ دىفئۇن. ۋە پىيا دەپ ئۇمما. يەنى شۇ لەكۇم فىيھا دىفئۇن. سىلەر ئۈچۈن بۇ ھايۋاناتلاردا دىپئى بار دېدى. شۇ ھايۋاناتلارنىڭ ئۆزىدە دىپئى باركى، ئۆزەڭنىڭكى ئىسسىقلىقنى كەلتۈرۈپ، ئىسسىقلىقنى تەلەپ قىلىدىغان. يەنى ئۆزەڭنىڭ ئىسسىق ساقلايمەن، سوغۇۋېتىپ كەتمىسۇن دەپ، مەن مۇشتاق قىلىدىغان بىر نېمىلەر بار، نەرسىلەر بار بۇ چارپايا ھايۋانلاردا. دەيدۇ. ئۇنىڭ نېمىسى؟ ئۇنىڭكى تېرىلىرى، يۇڭلىرى دېگەندەك مۇشتاق نەرسىدىن ئىنسانلار بۇنى نېمە قىلىپ، ئاندىن كېيىن بۇنى، يۇڭنى يىپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن كىيىم قىلىپ تىكىپ، ئاندىن كېيىن كىيىپ، جۇگا ۋە ئۇنىڭدىن باشقا، مانا، نېمە كىيىملەر، مانا، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، شۇ يۇڭ كىيىملەر بار. شۇ كىيىمنىڭ ئۆزىنى كىيدى. نېمىشقا؟ ئىسسىق ساقلايدۇ مېنى. مەن توۋلاپ قالمايمەن دەپ. مۇشتاقچۇ قىلىدۇ دېگەن نېمە ئۇ؟ مەنىدە دەيدۇ. تۇرىھۇن دېگەن تۇرىھۇنە بىل ئاشىيى ۋە تەسرەھۇنە بىل غاداتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. مانا. ئەمدى بۇنىڭدا ئاللا تائالا يەنە شۇ ھېلىقى، گۈزەل بىر ھايۋاننى، جامالۇنغۇ، يەنە جامالۇن. مەن گۈزەل قاراپ تۇرساڭ، ئادەم نېمىسى قىلغۇدەك شۇنداق بىر گۈزەل ھايۋان باركى، ئەتىگەندە، ئاخشامدا دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى تۇرىھۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاخشامدا دېگەن گەپ. ئاخشامدا شۇنداق قىلىپ بېقىپ، ئاخشام شۇنداق قاراپ ۋە تەسرەھۇن، يەنى ئەتىگەندە. ئەتىگەندىمۇ شۇنداق قوپۇپ، شۇنداق ئۇلاغقا قاراپ، مانا، ئاش قارىساڭ، سېنى شۇنداق گۈزەل، ئاشتاق بىر ھالەت شەكىللىنىدۇ دېگەن نېمە ئايەت. بۇ يەردە بۇ ھېلىقى تۇرىھۇن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى كەچ قىلىسىلەر، كەچ تەرەپتە دېگەن گەپ. تەسرەھۇن دېگەن گەپ ئەتىگەندە، غادات، يەنى ئەتىگەن تەرەپتە مۇشتاق نېمە قىلسا، سەرھىلەپ شۇنداق قاراپ مۇشتاق قىلسا دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. بىشىققى دېگەن گەپ يەنى خالايدۇ، مەشەققەت دېگەن نېمە گەپ. يەنى ئاشۇ يەردە ئاللا تائالا ئىللا بىشىققىل ئەنپۇسمۇ شۇ ئايەتنىڭكى نېمىسىدە. ئايەتنىڭ بېشىدا ۋەلەكۇم فىھا جامالۇن ھىنە تۇرىھۇنە ۋە ھىنە تەسرەھۇن دېگەن ئايەت. مانا ئاشۇ يەردە ئىللا بىشىققىل ئەنپۇس دېگەن گەپ. بۇ بىشىققىل ئەنپۇس گەپ بىمەشەققەتىل ئەنپۇس. ئۆزۈڭنىڭ نەپسىنى ئېغىر بۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە دېگەن گەپ بولدى. ئەلە تەخەۋۋۇفىن دېگەن نېمە دېگەن گەپ؟ تەنەققۇسىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. تەنەققۇس. ئەلە تەخەۋۋۇفىن دېگەن، يەنى ئەۋ يەئخۇزەھۇم ئەلە تەخەۋۋۇفىن دېگەن گەپ. يا ئالدىدا ئاللا تائالا ئۇلارنى تەخەۋۋۇپنىڭ ئۈستىگە دېگەن گەپ، يەنى قورقۇتۇپ دېگەن گەپ ئەمەس، يەنى ئۇلارنىڭكى تەنەققۇس. ئۇنى نېمە قىلىش، سانى ۋە نەرسە كېرەكنى كېمەيتىش ئارقىلىق ئۇلارنى شۇ تۇتىدۇ دېگەن نېمە ئۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئۇ مىپتاھۇل ئەدەبتىن بار، ئابدۇلقادىر داموللام. ئەل ئەنئام لا ئىبرەتەن. ئىننە لەكۇم فىل ئەنئامى لا ئىبرەتەن دېگەن ئايەت بار. جەزمەن چارپايلاردا باردۇر، سىلەر ئۈچۈن نېمە؟ ئىبرەت بار. يەنى ئۇنىڭدا بار نېمە؟ دەلىل. يەنى ئىبرەت ئالىدىغان دەرسلەر بار دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن نۇسقىكۇم مىمما فى بۇتۇنىھى دېگەن ئايەت بار. مانا سۇغۇرىمىز بىز ئانداق بىر نەرسىكى شۇ ئەنئامنىڭكى قورساقلىرىدا ئىدى دەيدۇ. قورساقلىرىدىكى نەرسە سۇغۇرىمىز. مىمما فى بۇتۇنىھى. مانا مىمما فى بۇتۇنىھى دېگەن گەپ، مىمما فى بۇتۇنىھى دېگەن گەپ بۇتۇن ھى دەيدۇ. ھى دېگەن نېمە؟ زېمىر مۇپرەت. بۇ زېمىر مۇپرەتتىكى زېمىرى نەگە يانىدۇ؟ ئەنئامغا يانىدۇ. جەمئىي يانىدۇ. بۇ قانداق گەپ دەيدۇ. دېسەم، يەنى ئىمام بۇخارىي دەيدۇكى، بۇ ئەنئام مۇئەننەس قىلىنىدۇ ۋە مۇزەككەر قىلىنىدۇ. يەنى بۇنى زېمىر يا سۈپەتلىگەن ۋاقتىدا مۇئەننەس كەلتۈرىدۇ بەزى يەردە، بەزى يەردە مانا مۇزەككەرچۇ كەلتۈرگەن نېمە ئۇ ئىسىم. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر نەئەم. نەئەم شۇ ئاشتاق بولىدۇ. ئەنئام دېگەن نەئەمنىڭ نېمىسى ئۇ؟ جامائەتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن نەئەمنىڭكى ئۆزىنى ھەم مۇزەككەر، ھەم مۇئەننەس كەلتۈرگەندىكىن مىمما فى بۇتۇنىھى دېگەن گەپ مۇفىدۇنھا دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە نېمە ئۇ؟ يەنى ئۇ توغرا بولمىغان نېمە بولمىدى، زېمىرچۇ بولمىدى دېمەيمىز. بۇ نېمە ئۇ؟ ئاشۇ يازىدىغان نېمە ئۇ زېمىر دەيدۇ. سەرابىلە دېگەن گەپ قۇمۇسۇن تەقىكۇمۇل ھەررە دېگەن گەپ. يەنى ئاللا تائالا سىلەر ئۈچۈن ئاللا تائالا ۋە سەرابىلە تەقىكۇمۇل ھەر. مانا سىلەرنى ئىسسىقتىن ساقلايدىغان سارابىلنى قىلدۇق دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ سارابىلە دېگەن گەپ، يەنى كوينەك دېگەن گەپ بولىدۇ. ئايەت سارابىلنىڭ مەنىسى. كى ئۇ سىلىنى ئىسسىقتىن ساقلايدىغان دەيدۇ. ئەمما يەنە بىر سارابىل بار. قۇرئاننىڭ باشقا يەردە كېلىدىغان. ئەمما يەنە بىر سارابى، ئۇ چاغدا ئۇ ساقلايدۇ سىلدىن، سىلىنىڭ بەسىڭنى. سىلىنىڭكى، سىلدىن كېلىدىغان بەسىدى دېگەن گەپ. چۈنكى بۇ يەردىكى سارابىل، سارابىل نېمە ئۇ؟ دۇرۇ. نېمە ئۇ؟ دۇرۇ، يەنى تۈمى كىيىم. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ئىنسان، ئەسكەرلەرنىڭ ئۆزى تۈمى چاپانۇ، مۇشۇ بېشىغا كىيىدىغان بىر نەرسە كېرەكنى شۇ ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلغان، تۈمى بىر نەرسە كىيىۋالاتتى. چۈنكى ئۇ يەردە بولغان ئۇرۇشنىڭكى ھازىرقىدەك ئەمەس، بىر-بىرسى بىلەن كۆرۈشۈپ تۇرىدىغان، قارىشىپ تۇرىدىغان، رەسمىي بىر-بىرسى بىلەن ئارىلىشىپ، بىر-بىرسى بىلەن شۇ ئوقنى ئۇرۇشۇپ، مانا مۇشۇنداق قىلىدىغان دەۋر ئىدى. ئۇ چاغدا شۇنداق قارشى تەرەپتىكى دۈشمەنلەرنىڭكى مانا ئوقى، نەيزىسى، شۇنىڭدەك ئۇلارنىڭكى ھەر خىل قىلىچى دېگەندەك نەرسە بىزگە تەگمىسۇن دەپ، تۈمىدىن ياسالغان بىر كىيىمنى كىيىۋالاتتى. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەم ساراۋىلمۇچۇ، ساراۋىلمۇچۇ دەيمىز دەيدۇ ئەمدى. دەخەلەن بەينەكۇم دېگەن، كۇللۇ شەيئىن لەم يەسىھھە پەھۇۋە دەخەلەن، دەخەلۇندۇر. ھەر قانداق بىر نەرسىكى ساغلام قىلمىدى ئۇ نەرسە، بىر نەرسىنى ساغلامچۇ قىلمىدى، ئۇ نەرسە نېمىدۇر؟ دەخەلدۇر. يەنى بىر نەرسە بولغان بولسا، شۇ نەرسىنىڭكى ساغلام، ئوبدان بولۇشى ئۈچۈن، سەھىھ بولۇشى ئۈچۈن، يەنى ساغلام، ئوبدان بولۇشى ئۈچۈن ئۇ نەرسە توسۇۋالغان بولسا، ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شۇ قۇرئاندا ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى دەخەل دەيمىز. يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، نېمە دېگەن؟ يەنى ئاللا تائالا، يەنى قۇرئانى كەرىمدە سىلى قىلغان قەسەمنىڭ ئۆزى دەخەل قىلىپ تۇتۇۋالماڭلار. يەنى مەن قەسەم قىلدىم، مەن ما ئىشنى شۇ قىلسامچۇ بولمايدۇ، چۈنكى قەسەم قىلىۋاتقان دېمەڭلار دېگەن مەزمۇندا ئايەت. مانا مۇشۇ ئايەتتە، يەنى قەسەم قىلىۋالدىم دەپ، ئەگەر ياخشى ئىش بولغان بولسا، ئۇ قەسەم قىلىۋالغان بولسىڭىزمۇ، سىز ئۇنى بۇزۇپ، كاپپارىتى بېرىپ ئۇ ئىشنى قىلىڭ. مەسىلەن، ئۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلمايمەن دەپ، يەنى، قىلىمەن دەپ، قەسەم قىلدىڭىز. ئۇ قىلغان بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھارام بولغان بولسا، ۋاي، مەن بۇنى قەسەم قىلدىم، مەن ئۇنى قىلمىسام بولمايدۇ دېمەڭ. ئۇنى قانداق قىلىڭ؟ ئۇ قەسىمىڭىزنى بۇزۇپ، شۇنىڭ بىلەن كاپپارە ئېتىپ، ئۇ ئىشنى قىلىڭكى، ھەرگىز شۇ ياخشى ئىشقا بۇ قەسەمنىڭ ئۆزى توسالغۇ بولۇپ قالمىسۇن. نېمە بولمىسۇن؟ پاسىلچۇ بولۇپ قالمىسۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ۋە ھەپەتەتەن دېگەن، مەن ۋەلەدەر رەجۇلۇ دەپتۇ. بىر كىشىكى بالىسى بولدى، بىر ئادەم. يەنى بىر ئادەمنىڭكى بالىسى بولغان بولسا، ئۇنى ھەپەت دەيمىز. نېمە ئۇ؟ ئاللا تائالا سىلى ئۈچۈن ۋەجەلەكۇم نېمە؟ بەنىنە ۋە ھەپەدە. مۇشۇ زەۋج، ئاللا تائالا مۇشۇنداق قىلىپ سىلدى. مانا مۇشۇنداق نېمە قىلىپ، ئوغۇللىرى بولىدىغان ھەپەتىسى، يەنى نەۋرىلىرى بولىدىغان، مانا مۇشۇنداق نېمە قىلدۇق، ياراتتۇق دېگەن مەزمۇندىكى ئايەت ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، بىر ئادەمنىڭكى بالىسى بولغان بولسا، ئۇنى ھەپەت دەيدۇ، بالىسىنىڭ بالىسى، يەنى نەۋرىسى بولغان بولسا، بۇنى نېمە دەيدۇ؟ ھەپەت دەيدۇ، دەيدۇ. سەكەر دېگەن، ئانداق بىر نەرسىكى ھارام قىلىندى، ئۇ نەرسە شۇ مېۋىلەرنىڭكى، شۇ يۇقىرىدا ئىسىم ئېسىلغان، ئاشۇ مېۋە دەرەخلىرىنىڭكى مېۋىلىرىدىن نېمە قىلىندى؟ ئۇنى ھارامچۇ قىلىندى دېگەن نېمە ئۇ گەپ. تەتتەخىزۇنە مىنھۇ سەكەرەن. ئاللا تائالا شۇنداق مېۋە-چېۋىلەرنى ئاشۇنداق ياراتتى. شۇنىڭ ئىچىدىن ئانداق بىر ھايۋان، نېمە، ئانداق بىر مېۋە باركى، ئۇنىڭدىن سىلەر نېمە تۇتسا، سەكەر تۇتىسىلەر دېدى. سەكەر دېگەن نېمە؟ سەكەر مەس، يەنى. سەكەر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردىكى نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئۇ گەپنىڭكى ئۆزى، ھارام قىلغان نەرسە. يەنى ھارام قىلغان نەرسىگە ھاراق ياسايسىلەر. ھاراق ياسايسىلەر، مەسىلەن، ئۈزۈم، باشقا مېۋە-چېۋىلەردىن شۇ ھاراق ياسايسىلەر. ئەمدى ۋاينى رىزق ھەسەن. ئايەتنىڭكى ئاخىرىدا، ۋە گۈزەل بىر رىزىق قىلدى دېگەن نېمە دېگەن گەپ؟ گۈزەل رىزقى دېگەن گەپ، يەنى رىزقى ھەسەن دېگەن ئانداق بىر نېمەسىكى، ئاللا ئۇنى نېمە قىلدى؟ ھالال قىلدى. ھالال قىلغان ھەم ئۇنىڭكى ئىچىدىن ھارام نەرسىنى ئىشلەپ چىقىرىدىغان مېۋىلەرچۇ قىلدى. بۇنى كىم قىلدى ئۇنى؟ ئاللاچۇ قىلدى. ھەم بۇ ئايەتنىڭكى چۈشى ھاراق ھارام بولۇشنىڭكى ئالدىدا چۈشكەن نېمە ئۇ ئايەت؟ ۋە دېدى ئىبن ئۇنەينە، سەدەقە دېگەن ئادەمدىن رىۋايەت قىلىپ، ئەنكاسەن دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئەنكاسەن. دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. شۇ ئايەتنىڭكى مەزمۇنىدا مانا دەيدىكى، بۇ ئايەت نېمە؟ يەنى، سىلەر بىر ئىشنى ۋەدە قىلىپ، ئاخىرىدا بۇزۇپ، ئۇنداق بىر ئىشنى قىلماڭلار. قانداقكى، بىر ئايالغا ئوخشاشكى، ئۇ ئايال ئۆزى يىپ ئېگىرىتتى. ئۇنىڭدىن كېيىن ئۇ يىپ ئېگىرگەن يىپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ چۈگۈيتتى. چۈگۈۋېتىپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ قىلدى. شۇ بىلەن بۇزۇپ مۇشتاقچۇ قىلدى. سىز ئۇنداق قىلماڭلار دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئەنكاس دېگەن بۇزۇش قەسەمنى دېگەن گەپ. يەنى ئۇ بۇزغۇچى كىمتى؟ ئۇ خەرقا دېگەن ئايالتى. ھىيەنىڭ زېمىرى شۇ ئايەتتىكى ھېلىقى ئايال شۇ. شۇ ئايال، ئاشۇ داۋاملىق قانداق قىلىدىكەن دېسە، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئايال باركەن. بۇ ئايال ئۆزى ۋە ئۆزىنىڭكى ئەتراپىدىكى قۇللىرى ۋە قىزلىرىنى ئاپىرىپ، ھەممىسى ئەتىگەندىن چۈشكىچە، ئاشۇ بىر نەرسە نېمە قىلىدىكەن؟ ئۇ ئاشۇ پاختا، يۇڭ بىر نەرسىلەرنى ئاپىرىپ، بۇنى ئېگىرىپ، بۇنى يىپ قىلىدىكەن. يىپ قىلىپ، ئۇنى توقۇيمەن دەپ تەييار قىلغان ۋاقتىدا، رەخت قىلىپ، مۇشۇنداق قىلغان ۋاقتىدا، ئاخىرىدىن ئاندىن چۈشتىن كېيىن ئۇنى ھەممىنى چۈگۈيدىكەن. ئاشۇنداق بىر ئادەت باركەن. ئەمدى بۇنى نېمە دەپتىكەن خەلەر؟ ئۇ ئايالنى خەرقا، خەرقا ئەخمەق ئايالكەن بۇ. بۇ نېمە قىلىق بۇ؟ چۈشكىچە ما ئىشنى، مانا يىپنىڭ ئۆزىنى ئۇنى ئېگىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاپىرىپ كىيىم قىلىمەن دەپ ئاخىرىدىن كىيىم قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى ئاپىرىپ يەنە ئۆزى ئەتىگەن كەچتە يەنە بۇنى چۈگۈپ مۇشتاقچۇ قىلىدىكەن. بۇنداق بولامدۇ دەپ ئۇ خوتۇننىڭ ئۆزى ئەخمەق دەپچۇ ئاتىلىپتىكەن. ھەمقا. مانا بىرتى بۇ ئايال قاچانكى ئەبرەمەت، قاچانكى مانا نېمە كېلىشسە، ئەبرەمە دېگەن گەپ رەسمىي بۇ ئادەم ئىمزالاپ ئەمىنلەشتۈرسە. يەنى ئەمىنلەشتۈرسە، يەنى ئەبرە دېگەن ئۇ نەرسە قىلىمەن دەپ رەسمىي ئورۇنلىشىپ، يا رەسمىي قىلىمەن دەپ قىلىپ، مۇشۇنداق قىلىپ بولغان ۋاقتىدا، يەنى يىپ ئېگىرىپ، ئۇنى ئاندىن كېيىن توقۇپ مۇشۇنداق قىلىپ بولغان ۋاقتىدا، مانا قاچانكى مۇستەھكەم قىلىپ بولغان بولسا، ئۇ ئېگىگەن ئۆزىنىڭكى يىپىنىڭكى ئۆزىنى غەزل. غەزل دېگەن نېمە؟ ئېگىگەن يىپ. ئاش يىپنىڭكى ئۆزى نېمە قىلسا، تېخى مۇستەھكەملەپ، رەسمىي يىپ ھالەتكە ئەكىرىپ ئاشتاق قىلغان ۋاقتىدا بۇزىتى، بۇ ئايال ئۇ يىپنى چۈ بۇزىتى. مۇشۇنىڭغىچۇ دېيىلگەنچە نېمە ئۇ گەپ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەل ئۇممەتۇ دېگەن گەپ مۇئەللەمۇل خەيرى دېگەنچۇ گەپ بولىدۇ. قانىت دېگەن گەپ نېمىدۇر؟ ئەل مۇتىئ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى بۇ ئايەتنىڭ ئۆزى سۈرە نەھلنىڭ ئۆزىدە ئىننا ئىبراھىمە كانە ئۇممەتەن قانىتەن دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇممەت بولدى دېگەن گەپ ياخشىلىقنى ئۆگەتكۈچى كىشى بولدى. يەنى بۇ زاتنىڭكى ئەسلى تەبىئىتى پۈتۈن ئىنسانىيەتكە ياخشىلىقنى نېمە قىلىش، نەگىلا بارسا ياخشىلىقنى ئۆگىتىش. بۇ. شۇنىڭدەك بۇ ئادەم قانىت بولدى دېگەن گەپ، ئاللا تائالانىڭكى بۇيرۇقىنى ھەر قانداق ۋاقىتتا ئۆزىدە بۇ نېمە قىلغان بولدى، ئىجرا قىلغان ۋە ئۇ زاتقىچۇ بويسۇنىدىغان بولغان بىر زات دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئىدى دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. ومنكم من يرد إلى أرذل العمر، أرذل العمر دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ. مانا سىلىنىڭكى ئىچىڭلاردىن بىر كىشى باركى قايتۇرىدۇ ئۇ ئاللا، مانا نېمىگە؟ ئۆمرىنىڭكى ئەڭ رەزىلىسىگە. ئۆمرىنىڭ نېمىسىگە؟ رەزىل دېگەن پەس. ئەڭ تۆۋىنىگە. يەنى ئۆمرىنىڭكى ئەڭ تۆۋىنىگىكى بەزى ئۆلىمالار 70 ياش، بەزىلەر 80، بەزىلەر 90، بەزىلەر 100. مانا مۇشۇ يەرگە بەزىلەرنىڭ نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق ئۆمۈر بېرىدۇ. ئۆمۈر بېرىپ، ئەڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىدىن نېمە قالسا، پەس بولۇپ قالسا. ھېچقانداق بۇ جەمئىيەتتە يا ئائىلىدە ئورنۇڭ يوق. مۇشۇنداق خار دەيدۇ ئەمدى. يەنى ھازىرقى نېمىدەك باقىدىغان بىر كىشىڭ يوق. يەنى نېمە قىلمايدىغان مۇشۇنداق بۇ قىلىدۇ. بۇنى كىم قىلىدۇ؟ ئاللا قىلىدۇ. يەنە بەزىلەرنىچۇ ياش، مۇنداق نۆۋەر ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ جاننى ئېلىپ كېتىدۇ دېگەن نېمە؟ مەزمۇندىكى ئايەت. مانا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىردە دۇئا قىلدى. ئاللاھۇممە ئەئۇزۇ بىكە مىنەل بۇخلى ۋەل كەسلى ۋە ئەرزەلىل ئۇمرى ۋە ئازابىل قەبرى ۋە فىتنەتىد دەججالى ۋە فىتنەتىل مەھيا ۋەل مەماتى دېگەن مۇشۇ دۇئانىچۇ قىلدى. دەيدۇ. ئەمدى ئاللا تائالا مۇشۇنداق قىلىدۇ. ئەڭ ئۆمرىنىڭكى ئەڭ پەس ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ھېچقانداق بىر ئىشقا كۈچ يەتمەيدىغان مۇشۇنداق بىر ھالەتكە ئەكەلدى سېنىڭ ئىچىدىن دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق بولۇشنىڭ ئۆزى نېمە ئۇ دېگەندەك ئوبدان ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىنىڭكى دۇئاسىدا نېمە قىلدى؟ پانا تەلەپ قىلدى. يەنى ئۆزى ئۇنداق بولمىسىمۇ، ئۆزى بىلىپ تۇرۇپ، پەيغەمبەر ئۇنداق بولسىمۇ، بۇنى ئۆزىنىڭكى ئۈممىتىگە تەلىم بېرىش يۈزىدىن مۇشۇ دۇئانى چىقىپچۇ ئۆگەتكەن. ئۆزىنىڭ كىمگە؟ ئاشۇ ساھابىلەرنىڭ ئۆزىگە. ئى ئاللا، بېقىنىمەن سىلىگە بېخىللىقتىن. بېخىللىق دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى قول ئىلكىدە مال بولغان بولسا، شۇ مالنىڭكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆزى، ئائىلىسىگە نېمە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن باشقا يەرگە بېرىدىغان باشقا يەرنىڭكى نېمىسى ھەققى بار. مەسىلەن، زاكات بولسا سەككىز يەرنىڭكى ھەققى بار. ئۇنى نېمە قىلمايدۇ؟ بەرمەيدۇ. شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا، مانا ئۇ ئادەمنىڭ جىقراق مال بولۇپ قالغان بولسا، مانا شۇ يەردىكى ئىسلام دىنىنىڭ تەرەققىيات ۋە ھاكازا ئىشلىرى ئۈچۈن ھەم ئۇ كىشىنىڭكى شۇ مالنىڭكى ھەققى بار. مانا بۇنى بەرمەي، ئۇ چاغدا سىقىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ بەخىل بولغان بولىدۇ. بۇ بەخىلدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام پانا تەلەپ قىلدى. چۈنكى زاكاتنى بەرمىسە، دوزاخقا كىرىدۇ. گۇناھ كەبىرە. ئەگەر ھەق بولغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، ئۇنى باشقىغا بېرىش ھەققى بار. تۇرۇقلۇق ئۇ نەرسە كېرەكنى ئۆزى بەرمىگەن بولسا، ھە ماقۇل. ئۆزىنىڭكى بالا-ۋاقىسىغا يەتمەيدىكەن، نېمە قىلمايدىكەن، ئۇ باشقا گەپ. بولسا شۇ جىددىي ۋاقىت ئۆزىدە ئاشتاقچە بېرىدىغان گەپ، ساھابىلەرگە قاراپ باقساق شۇ. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم بەرمىسە، يەنە ئۇ ئادەم قانداق بولىدۇ يەنە؟ چۈنكى شۇ ھەر قانداق ئىشنىڭكى ئۆزى ئىقتىساد بىلەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم يىغىۋېلىپ، ئاشۇ ئېھتىياجى ئېشىپ تۇرۇپ بەرمىگەن بولسا، بۇ ئادەمنىڭكى مانا ئاشۇ بەرمىگەنلىك سەۋەبىدىن، شۇ مىللەت، شۇ خەلقلەرنىڭ ئۆزى خار زەبۇن بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنداق بىر بەخىللىقنىڭ ئۆزىدىن نېمە قىلغان؟ ئۇنىڭدىن تەلەپ، ئۇنى پانا تەلەپ قىلغان. شۇنىڭدەك بەخىللىقنىڭكى يەنە بىرسى، بۇنىڭ تەل قارشىسى، بىر ئادەمنىڭكى ئاللا تائالا پۇل بەرگەن بولسا، شۇ پۇلنىڭكى ئۆزىنى ئۆز لايىقىدا ئىشلەتمەي، ئىسراپ قىلىپ، مۇشۇنداق مەنمەنلىك قىلىشىپ، مەن دېگەن ئانداق باي، مەن دېگەن مانداق ماشىنىنى مىنىمەن، مەن مانداق يەردە ئولتۇرۇۋاتىمەن، مانداق كىيىمنى كىيىمەن، مانچە كىلو ئالتۇننى تاقايمەن، مانچە گرامداق شاقىردىشىپ، مۇشۇنداق بىر تۈمى بىر نەرسە كېرەكنى كۆز-كۆز قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق نەرسە كېرەكنىڭكى ئۆزىدىمۇ، مانا بۇ نېمە ئۇ؟ ئىسراپ بولىدۇ. بۇ ئىسراپنىڭكى ئۆزىدىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ باشقا ئايەت ھەدىسكە ئاساسەن، بۇنى ئىسراپچۇ قىلغان. بۇنىڭدىن پانا تەلەپچۇ قىلغان. يەنە بىرسىدىن، يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇسلۇقتىن. كەسەل، سۇسلۇق. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى، مانا، بەدىنى ساغلام. ئۇ ئادەم بىر ئىشنى قىلىمەن دېسە، ئىمكانى بار. مۇشۇنداق تۇرغۇن بۇ ئادەمنىڭكى روھىي تەرەپتىن نېمىسى يوق، ئىرادىسى يوق. نېمە يوق؟ ئىرادىسى يوق. ئۇ نېمە؟ لاغايلاپ ئاشتاق يۈرىدىغان، كەسكىن بىر ئىشنى قىلالمايدىغان ھالەت بۇ نېمە؟ سۇسلۇق بولىدۇ. ئۇنى جىددىي قارىمايدىغان. جىددىي قارىمىغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ ئادەمگە قانداقنى قىلىدۇ ئاندىن كېيىن يامان ئاقىۋەتنى شۇ ئېلىپ كېلىدۇ. بۇ ئىشنىڭ ئۆزى بۇ ئادەمدە قالمايدۇ. قالمىغاندىن كېيىن بۇنىڭكى ئاقىۋىتى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەرنىڭ ئۆزىگە ئېغىر بالايىئاپەت ئېلىپ كەلگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە قىلدى؟ بۇنىڭدىن سۇسلۇقتىن ئىبارەت بولغان بۇ روھىي پسىخولوگىك ئەھۋال ئەمدى. بۇنىڭدىن نېمە قىلغان؟ ئۇنىڭدىن شۇ پانا تەلەپ قىلغان. چۈنكى بۇ نەرسىنىڭكى ھەممىسى ئاللا تەرىپىدىن يارىتىلغان نەرسە. شۇ ئاللادىن بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى پانا تەلەپ قىلىمىز. بۇنداق بولۇپ قالمايدۇ. مەن بۇنداق بولۇپ قالماي. ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنىڭ قايسى ئىشنى قايسى ۋاقىتتا ئۆزى قىلىش جىددىي بىلىدىغان، ئۇنى جىددىي قارايدىغان غەيرەت، شىجائەت ۋە ئىرادىدىن، جاسارەتتىن ئىبارەت بولغان بىر بۇ نەرسىچۇ بولۇشى كېرەك. بولغان ۋاقتىدا ئاندىن ئىشچۇ غەلىبە قىلىدۇ. بولمىسىچۇ، ھەممە ئادەم تۇلغۇن سۇدەك ئاشۇ مىسىلداپ تۇرسا، ئۇ ئىش ئەمەلگە ئاشمايدۇ، كېتىدۇ. كۈندۈز كۈندۈز بولىدۇ، بۈگۈن تۈگەيدۇ، ئەتە بولىدۇ، ئاي تۈگەيدۇ، يىل تۈگەيدۇ، مۇشۇنداق ئۆتۈپ، ئاندىن بىچارە ئادەمنىڭ يا دۇنيالىقى يوق، ئاخىرەتلىكى يوق، ئۆتىدىغان گەپ ئەمدى. يەنە بىرسىگە ئالدىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆمرىنىڭكى ئەڭ رەزىل بولۇشىدىن، ئۆمرىنىڭكى، يەنى بىر ئادەمنىڭكى ئۆمرىنىڭكى ئەڭ ئاخىرىدا رەزىل بولۇپ، ئەڭ ئۇزۇن ئۆمۈر كۆرۈپ، ئۆمرىنىڭكى ئۆزى، ئۇ ئۆزى بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدىمۇ، ئۇ ئادەم ئۇنىڭدا ھېچقانداق بىر ئىشنى قىلماي، ياخشى ئىشنى قىلمايدىغان، يا ناماز ئوقۇمايدىغان، يا ياخشى بىر ئىشنى قىلمايدىغان، پەقەتلا يەنە خاتا ئىشنى قىلىپ، بىكار ئۆتكۈزۈپ، بۇنداق قىلغان بىر ئۆمۈر بار. بۇ ئۆمۈرنىڭكى ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ خەتەر. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزىدىكى ئۆمرى قانداقكەن؟ ياخشى ئىشلار ئۆتكۈزۈپتۇ. مەسىلەن، ناماز ئوقۇپتۇ، تەلىم-تەربىيە، ئۇنىڭدىن باشقا، جىھاد، ئىسلام دىنىنىڭ تەرەققىياتى ئۈچۈن كۈرەش دېگەندەك، مەسىلەن، ئىلمىي ۋە جىھادىي بىر ئىشلارنى قىلىش ئارقىلىق، مانا ئۆزىگە، ئۈممەتكە، خەلققە، مانا مىللىتىگە پايدىلىق بىر ئىشلار قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ ناھايىتى ياخشى، پەيغەمبەر باشقا ھەدىسكە ئاساسەن. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قەبرىدە بولغان ئازابتىن پانا تەلەپ قىلىمەن، دېدى. بۇ ئەمدى بەرزەخ ئالەم بولغان نېمە ئۇ نەرسە. بۇ نېمە؟ بۇ جەزمەن بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىدە بولغان ئازابتىن پانا تەلەپ قىلىمەن دېگىنى نېمە دېگەن گەپ؟ بۇ بولىدۇ دېگەن گەپ بولدى. بولىدۇ دېگەندىكىن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى مۇشتاق دېگەندىكى بۇ ئازاب بار، بۇ ھەق. شۇڭا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا قەبرىدە بولغان ئازابنىڭكى ئۆزىنى بىز نېمە دەيمىز؟ سوئال سوراقنىڭ ئۆزىنى جەزمەن بولىدۇ دەپ ئېتىقاد قىلىمىز. ئەمدى ھەدىسكە ئۇنىمايدىغان ئىنكارچىلار بۇنىڭ ئۈچۈن ئۇنىمايدۇ، ئۇنداق ئىش بولامدۇ دەپ. ئەمما قەبرىدە بولىدىغان مۇشۇنداق سوئال سوراق بار دېگەن ھەدىس سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، ئۇنىڭدىن باشقا ھەممە ھەدىسچۇ ئاساسچۇ بار. ئۇنىڭكى لەپزىسى ئوخشىمىغان بىلەن مەنىۋى تەرەپتە بۇ مۇتەۋاتىر بولغان نېمە بۇ؟ ھەدىس ھەم مەشھۇر. شۇنىڭدەك بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدە بۇ ھەدىسنىڭ مەزمۇنىنى كۈچلەندۈرگەن ئايەتچۇ بار. بىر قانچە يەردە شۇ ئايەت بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە پانا تەلەپ قىلدى، نېمىدىن؟ دەججالنىڭ پىتنىسىدىن. ئەمدى پىتنە دېگەن ناھايىتى جىق مەنىدە كېلىدۇ. ما يەردە پىتنە دېگەن گەپ، يەنى دەججالدىن ئىبارەت بولغان بىر مەخلۇقنىڭكى چىقىپ ئاخىرقى زاماندا، مانا مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى گۇناھ ئىشقا سەپ قويىدىغان، گۇناھ ئىشقا نېمە قىلغان، مانا گۇناھ ھارام ئىشنى قىلغۇزىدىغان، مۇشۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىدە مەن نېمە قىلىمەن، يا ئاللا سېنىدىن پانا تەلەپ قىلىمەن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردىكى پىتنىنىڭ مەنىسى ھارام ئىش، يەنى نەھىي ئىش. مانا ئاللا بۇيرۇغان ئىشنى قىلماسلىق، بۇيرۇغان ئىشنى، ياندۇرغان ئىشنى شۇ قىلىش. مانا مۇشۇ. بۇنى كىم قىلدۇرىدۇ؟ دەججال دېگەن بىر مەخلۇقچۇ قىلىدۇ. بۇ ئاخىرقى زاماندا. ئەمدى ئاخىرقى زاماننىڭكى ئۆزى ھازىر بىزنىڭ زەمىنىمىز شۇمۇ؟ بۇنىڭدىن كېيىن بولامدۇ؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىگە ئاساسەن، قىيامەتنىڭكى ئالدىدا بولغان ئالامەتنىڭ ئۆزى ئىككى. بىرسى سۇغرا دەيدۇ، كىچىك ئالامەتلەر، يەنە بىرسى كۇبرا. ھازىر سۇغرا ئالامەت بوۋاتىدۇ. بىر قانچىسى بولدى، ھازىر بولماقتا. بۇنىڭدىن كېيىن يەنە بىر قانچىسى بوۋاتىدۇ. يەنى مۇشۇنى قارىغان ۋاقتىدا جەزمەن قىيامەت نېمە قىلىپ قالدى ھازىر؟ يېقىنلىشىپ قالدى دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، بۇ دەججالنىڭكى ئۆزىدىكى چىقىشى، بۇ چوڭ بىر قىيامەتنىڭكى 10 ئالامىتىنىڭكى بىرى. ئەمدى بۇ دەججال، مانا ھەدىستە دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەججال 32 دانە چىقىدۇ، مەندىن كېيىن دېگەنلىك. بۇ بىر مەنە. يەنە بىر دەججال بار. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھەدىسىدا، مانا ھەر قانداق كاززاپ، ئالدامچىدىن ئىبارەت بولغان، بۇ ساختىكاردىن ئىبارەت بولغان كىشىلەرنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ دەججال بولىدۇ. بۇ ناھايىتى جىق. بۇ ھەر زامان، ھەر ماكاندا چىقىپ تۇرىدۇ. قانداق؟ ئىسلام دىنىنىڭ ئۆزى سەت كۆرسىتىدىغان، مۇسۇلمانلارنى سەت كۆرسىتىدىغان، ئىسلام دىنىغا دۈشمەنلىك قىلىدىغان، ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ ياكى ئۇنىڭ غەيرى تۇرۇپ، مانا مۇسۇلمانلارنى سەت كۆرسىتىدىغان، دىننى توسىدىغان، دىننى توسۇش ئارقىلىق، ئىسلام دىنىنى توسۇش ئارقىلىق بۇ ھەر خىل ئىشنى قىلغان. ئۇنىڭكى ئورنىغا ئۆگىتىشنىڭ، ئىسلام دىنىمىزنىڭ ھەقىقەت راست ئىكەنلىكىنى ئۆگىتىشنىڭ ئورنىغا ھەر خىل شەكىللەرنى قىلىش ئارقىلىق، مەسىلەن، ھەر خىل نەنى، ھەر نەرسە بار ئۇنىڭ. بۇنى قىلماي، بۇ گۇيلار مانى قىلماي، مانى قىلىۋاتسۇن. نېمە ئۇ مانى ئوقۇپ كەتتى، بۇلار مانى، يا مانى قىلىۋاتسۇن، يا ما يىغىننى مانا دېگەندە مۇشۇنداق نەرسە. ھەممىسى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دىننى توسۇشتىن ئىبارەت بولغان نەرسە شۇ بولغان بولىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ بۇ ھارام. مانا مۇشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزىدە بولۇپ قېلىشىنى ئاللا نېمە قىلغان؟ پەنا تارتقان. بۇ جەزمەن بولىدۇ. مانا ھازىر دەۋرىمىزچۇ بۇ ۋاقىت ئەمدى. مانا دەججال دېگەنچۇ مۇشۇ. دەججالنىڭكى مانا ئۈچ خىل نېمىسى بار. بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم دېگەندەك 10 ئايەت بىر ئاخىرقى زاماندا چىقىدىغان مۇئەييەن بىر شەخس ئۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك. يەنە بىر دەججال بار. بۇ دەججالنىڭكى ئۆزى، مانا دەججالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن 30 نەچچە دەججال. بۇ چوڭ. ھەم چوڭ دەججال. يەنە بىر دەججال بار. بۇ 32دىن باشقا ھەر خىل ھەر يەردە مانا دىندىن خەلقلەرنى سوۋۇتۇپ، ئۇنى سەت كۆرسىتىپ، توسۇپ، ھاقارەتلەپ، كەمسىتىپ، قۇرئان ۋە ھەدىسنى ھەر خىل شەكىلنىڭ ئۆزىدە چۈشەندۈرۈپ، خاتا بىر شەكىلنىڭ ئۆزىدە ئىنسانلارنى دىنسىزلاشتۇرىدىغان. يەنى ھازىرقى كۈنىمىزدەك. دىنسىز، بۇ گەپنىڭ ئۆزىنى ئوپئوچۇق ھازىر دەيدىغان بولۇپ كەتتى. بىز دىنسىز بىر جەمئىيەت ياسىساق بولاتتى. بىزنى ما دىن بىزنى مۇشۇنداق قىلىپ قويدى دەپ، ئۆزى ياۋروپادا تۇرۇپ، ياۋروپادىكى ئېتىقاد قىلىۋاتقان، ئاشۇ دىنغا ئېتىقاد قىلىۋاتقان خىرىستىيان دىنى شۇنداق. بۇ خىرىستىيان دىنى بىلەن ئىسلام دىنى مۇشۇنداق بولۇپ قالدى دەيدۇ. بۇ بىلمەسلىك، جاھىل، نادان. بۇ ئىسلام دىنى بىلەن خىرىستىيان دىنىنىڭ ئوتتۇرىسىدا جەزمەن نېمە بار؟ پەرق بار. چۈنكى خىرىستىيان دىنىنىڭ ئۆزى ھەممىسى قارىساق، ئاساسەن ھازىر قىلىۋاتقان مۇشۇ پائالىيەت، چېركاۋنىڭ ئىچىدە قىلىۋاتقان ھەممىسى خۇراپىي. بۇ ئىلمىي ئاساسى يوق. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئۆزى بۇرۇن ئېتىقاد قىلغان ئىسلام دىنى ئۇقمايلا، ھە، ئىسلام دىنى ئاشۇنداق ئوخشايدۇ دەپ، ئۇنداق بولغاندىن كېيىن مانا فرانسىيەدە مۇشۇنداق، 1700 سانائەت ئىنقىلابى قىلىپ، مانا مۇشۇ دىنغا قارشى ھۇجۇم قىلىپ، ئاندىن دىننى ئايرىپ ھاكىمىيەت قۇرۇپتىكەن. شۇڭا تەرەققىي مۇشۇنداق بولۇپ كېتىپتۇ دەپ. ئەمما بىزنىڭ ئىسلام دىنىمىز ئۇنداق قىلمايدۇ. ئىسلام دىنىمىز نېمە قىلىدۇ؟ سىز ناھايىتى ئوبدان ياشاڭ، ئىشلىتىڭ، ئاللا ھەممە نەرسىنى قىلىپ بەردى، سىلىگە پايدىلانسۇن دەپ يارىتىپ بەردى. يارىتىپ بەرگەندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن سىز قانداق ئىش قىلىپ بولۇپ سىزنىڭ پايدا ئالسىڭىز بولىدۇ دېيىشلىك. پىكىرنى قىلىڭ، ئەقىلنى ئىشلىتىڭ دەپ مانا قۇرئانى كەرىمدە ئەقىل ۋە پىكىرنى ئىشلىتىشتە 120 نەچچە يەردە ئايەت بار. شۇڭا ئۆلىمالىرىمىز ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭ، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، پىكىر قىلىش پەرز ئەين دەپ قارايدۇ. چۈنكى نېمىشقا؟ مۇسۇلمانلارنىڭكى مۇشۇنداق كەينىدە قېلىشى، مۇشۇنداق ۋەيران بولۇشى، مۇشۇنداق پارچە-پارچە بولۇشى، مۇستەملىكە بولۇشىنىڭكى سەۋەبى ئۇنىڭدا پىكرىي تەرەپتىن تۇرغۇنلۇق. پىكىر قىلمايدۇ. تەقلىد. ئەمدى پىكىر قىل دېگەندە ئاپىرىپلا قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۈستىگە گەپ قىلىپ ئۇنداق ئەمەس. سىز قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئۈستىگە ھېچ قىلالمايسىز. سىز ئۇنىڭدىن باشقا ئىشىڭىزنى ھەممىنى ئەقىل ئىشلىتىپ بېقىڭ. ھەممە نەرسە شۇ مۇشۇنداق بولسۇن. پىكىر قىلىڭ دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا پىتنەتۇل مەھيا. مەھيا دېگەن مەسدەر مىمى ھايات دېگەن شۇ گەپ. مانا ھاياتلىقتىكى پىتنىسى. يەنى تىرىلگەندىن تارتىپ، يەنى دۇنياغا كەلگەندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتىكى نېمە؟ مەئىشەت. يەنى ھايات دەۋرى. ھاياتتا ھەر خىل گۇناھ مەسىيەت ئىشلارچۇ بار. سىداقۇ نېمە؟ مانا بۇنىڭدىن نېمە قىلسا، ئۇنى ساقلىسا دەپ ئاللا تائالا چوققان. ۋە ئۆلۈم. ئۆلۈكتىن ئىبارەت. مەۋت دېگەن گەپ بولىدۇ. مەمات دېگەن گەپ مەسدەر مىمى. يەنى ئۆلگەندىن كېيىن بولىدىغان نېمىلەر بار؟ ئۇ يەردە سوئال سوراقلار بار. مەن سوئال سوراقلار قىلىش ئارقىلىق ئاشۇنىڭ ئۆزىدە مەن ئاشۇنداق ئېزىپ كېتىدىغان بىر ئىشلار بار. مەن مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن، ئى ئاللا، مېنى نېمە قىلسا ساقلىسىلا دەپ مۇشۇنداق نېمە قىلدى، پانا تەلەپ قىلدى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە مانا بىر قانچە نەرسىنىڭكى ئۆزىدە پانا تەلەپ قىلىپتۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەرزەل ئۆمرى دەپ نېمە قىپتۇ؟ پانا تەلەپ قىپتۇ. مانا مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئىمام بۇخارىي ماۋۇ «ۋە مىنكۇم مەن يۇرەددۇ ئىلا ئەرزىل ئۆمرى» دېگەن ئايەتكە مانا مۇشۇ مۇناسىپ دەپ مۇشۇ ئايەتنى، مۇشۇ ھەدىسنى شۇ كەلتۈرگەن گەپ ئەمدى. سۈرەتۇ بەنى ئىسرائىل. يەنى سۈرە ئىسرا. مانا سۈرە بەنى ئىسرائىل قۇرئانى كەرىمدىكى 17- نېمە سۈرە. ئەمدى بۇ بىز ھازىر نېمە دەپ ئاتايمىز بۇ سۈرىنى؟ سۈرە ئىسرا دەپ ئاتايمىز. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ سۈرىنىڭ ئۆزىنى بەزى ئالىملار بەنى ئىسرائىل دەپ ئاتايدىكەن. چۈنكى بەنى ئىسرائىل توغرۇلۇق ئەمدى سۈرە بەقەرە ۋە ئۇنىڭ باشقا ئايەتلەردىمۇ بولسىمۇ، لېكىن ماۋۇ سۈرە ئىسرادا ئالاھىدە ئاللا تائالا بۇ يەھۇدىيلار ئۈچۈن نېمە قىلىدۇ؟ باش تەرەپتە بۇ يەردە شۇ توختىلىدۇ. شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ سۈرە بەنى ئىسرائىل دەپ ئاتالدى. ئەمما ھازىرقى كۈنىمىزدە سۈرە ئىسرا دەپ ئاتايمىز. ئىسرا. چۈنكى ئىسرا دېگەن مۇھىم بىر ئىش بولغاندىكىن شۇ سۈرىنىڭ ئىچىدىكى، شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالغان؟ ئىسرا دەپ ئاتالغان. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزى بەزىلەر مەككىدە، بەزىلەر مەدىنىدە دەيدۇ. مۇشۇ ئىككى تەرەپتە چۈشكەن سۈرە دەيدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. دېدى ئابدۇراھمان ئىبنى يەزىد. ئاڭلىدىم مەن ئىبنى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئابدۇللا ئىبنى مەسئۇد. سۈرە بەنى ئىسرائىل، كەھپ، مەريەم سۈرىلىرىدە ئىبن ئابباس شۇنداق دېدى. ئىبن مەسئۇد. جەزمەن بۇ سۈرىلەر مىنەل ئىتاقىل ئەۋۋەلى، دەسلەپكى ئەڭ ئېسىل، ئەڭ ئېسىل نەرسىلەرنىڭ قاتارىدىندۇر. تۇنجى قېتىم ئېسىل نەرسىلەرنىڭ قاتارىدىن بۇ ئۈچ سۈرە. دەپ شۇنداق دەپ. ئىتاق دېگەن نېمە؟ ئىتاق دېگەن گەپ، يەنى بۇ ئەڭ ئېسىل، ياخشى دېگەن نېمىدە، مەنىدە. مانا بۇ يەردە مىن ئىتاقىل ئەۋۋەل دېگەن گەپ، دەسلەپكى ئەڭ ياخشى، يەنى ئۆزىگە نىسبەتەن، ئۆزى شۇ ئابدۇللا مەسئۇد مەدىنە، مەككىدە تۇغۇلۇپ، ئۇ يەردە كىچىك ئىمانغا كىرىپ ياش ۋاقتى ئۆزىدە، ئۇ يەردە مۇسۇلمان بولغان ئادەم. بەلكىم مۇشۇ ئۈچ ئايەت، ئۈچ سۈرىنىڭ ئۆزى بۇ ئادەمگە ماڭا ئەڭ چوڭ ياخشىلىقنى ئېلىپ كەلگەن بىر سۈرە دېگەن بولۇشى مۇمكىن. بۇنى چۈشىنىش شۇ. ۋەھۇننە مىن تىلادى دەيدۇ ئەمدى. مانا بۇ سۈرىنىڭكى ئۆزى مېنىڭ نېمەمدۇر ئۇ؟ تىلادىمدۇر دەيدۇ. يەنى تىلاد دېگەن نېمە؟ ۋە ئۇ سۈرە مېنىڭكى قەدىمىي ئېسىل نەرسەمنىڭ قاتارىدىندۇر. يەنى ئېسىل نەرسە دېگەن ناھايىتى جىق ماڭا. شۇنىڭ ئىچىدە بۇ ئۈچ سۈرە مېنىڭكى شۇ ئەڭ ئېسىل، ماڭا ناھايىتى ئېسىل بولۇپ، ياخشى بولۇپ، ناھايىتى جىق پايدا قىلغان، بۇ ناھايىتى ئوبدان نەرسىنىڭ قاتارىدىن بۇ، دەپ ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن، دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، فسينغضون إليك رؤوسهم دېگەن نېمە دېگەن گەپ؟ سينغضون دېگەن گەپ، يهزون دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى مىدىرلىتىدۇ ئۇلار ساڭا ئۆزىنىڭ باشلىرىنى مىدىرلىتىدۇ. سەن مۇشۇنداق، ئاللا تائالا مۇشۇنداق ۋەھىي چۈشتى، مۇشۇنداق دەپ قويسا، مۇشرىكلار نېمە دەيدۇ؟ ئاشۇ، مەسىلەن، ئىسراغا نېمە قىلىپ، مىراجغا چىقىپ نېمە قىلىۋاتقان كاللىسىنى مۇنداق، مۇنداق، مۇنداق قىلىپ قويغان، ھە، شۇنداق، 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 شۇنداق ئېيتىپ. مانا مۇشۇنداق قىلىپ كاپىرلار دېگەن گەپ. يهزون دېگەن گەپ. ۋە دېدى، بۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ غەيرى، نغضت نېمە دەيدۇ؟ سنك. يەنى تەھەررەكەت دېگەن گەپ. سېنىڭ چىشىڭ مىدىراپ كەپتۇ دېگەن گەپنى نغضت، نېمە دەيدىكەن ئۇنى؟ نغضت دەيدىكەن. چىشى مۇنداق، مۇنداق، مۇنداق مىدىراپ قالغان ئۆزىنى نغضت دەيدىكەن. يەنى تەھەررەكەت دېگەنچۇ مەنىدە دەيدۇ. ئاشۇ سۈرە ئىسرانىڭ باش تەرىپىدە، سينغضون، فسينغضون إليك رؤوسهم دەپچۇ ئاشۇنداق بار ئەمدى. بۇ بىر بابتۇر. وقضينا إلى بني إسرائيل دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئېلان قىلدۇق بىز بەنى ئىسرائىلغا. وقضينا إلى بني إسرائيل. بۇ ئايەتتىكى نېمىسىدە بىز بەنى ئىسرائىلغا شۇنداق بىر ئېلان قىلىپ بىلدۈردۇقكى، جەزمەن سىلەر يەر شارىنىڭ ئۆزىدە ئىككى قېتىم، مەزمۇنى شۇ. ئىككى قېتىم ئەڭ ئۈستۈن دەرىجىدە بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە سىلەر بۇزۇق ئىشلارنى قىلىسىلەر دېگەن گەپ ئەمدى. مۇشۇ ئايەت شۇ. مۇشۇ ئېلان قىلدۇق دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە قەزاينانىڭ مەنىسى نېمە دەيدۇ؟ قەزاينا دېگەن گەپ، أخبرناهم أنهم سيفسدون دېگەن گەپ. خەۋەر بەردۇق بىز شۇنى ئۇلارغا، شۇنى جەزمەن ئۇلار مانا يامان ئەسكى ئىش قىلىدۇ بۇلار دەپ خەۋەر بەردۇق دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى قەزاينا دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭ مەنىسى ناھايىتى جىق كېلىدۇ. بۇ يەردە ئەمدى خەۋەر بەردۇق دېگەن گەپ مەنە كەلدى. ئۇنى ھۆكۈم قىلدۇق دېگەن مەنە كېلىدۇ. ئادا قىلدۇق دېگەن مەنىدە كېلىدۇ. شۇنىڭدەك، يەنى، ئۇ ئاشۇنداق مەنىدە كېلىدۇ. ئاندىن كېيىن، داۋالاشتى دېگەن مەنىدە كېلىدۇ. بۇ يەردە بىر خىل قاچا قىلچۇ مەنىدە كېلىدۇ. ما يەردىكى بىلدۈردۇق. يەنى نېمە قىلدۇق؟ ئەلامنا. خەۋەر بەردۇق. ئەخبەرنا دېگەن مەنىدە شۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە شۇنداق دەپتۇ ئەمدى. ۋە قازا دېگەن بىر قانچە يولغا بىنائەن كېلىدۇ. بىر قانچە مەنىگە ئاساسەن. بىرسى ۋە قازا رەببۇكە دېگەن گەپ، ئەمەرە رەببۇك دېگەن گەپ بولىدۇ. مانا قازا قىلدى سېنىڭ رەببىڭ دېگەن گەپ، يەنى بۇيرۇدى سېنىڭ رەببىڭ، يەنى ئەمر، ئەمەرە دېگەن ھۆكۈم مەنىدە شۇ كېلىدۇ دېگەن گەپ. مانا بۇ ئەمەرە دېگەن مەنىنىڭ قاتارىدىندۇر شۇ قازا، شۇنىڭدىن ھۆكۈم. يەنى قازا نېمە قىلدى؟ ھۆكۈم قىلدى دېگەن مەنىدە شۇ كېلىدۇ دەيدۇ. ئىننە رەببەكە يەقزى بەينەھۇم دېگەن، مانا ئۇشۇنىڭ قاتارىدىندۇر. يەنى ھۆكۈم قىلدى دېگەننىڭ قاتارىدىن. جەزمەن سېنىڭ رەببىڭ ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىدۇ دېگەن نېمىدە، مەنىدە دەيدۇ. ۋە شۇ مەنىنىڭ قاتارىدىندۇر، يەنى خەلق ياراتتى دېگەن مەنىدە كېلىدۇ. فەقەزاھۇننە سەبئە سەماۋاتىن دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى قازا قىلدى دېگەن گەپ. يەنى ياراتتى ئاللا تائالا شۇ ئاسمان زېمىننىڭ ئۆزىنى، يەنى ئاسماننىڭ ئۆزىنى يەتتە قات قىلىپ نېمە قىلدى؟ ياراتتى دېگەن نېمە گەپ. نەپىر دەيدۇ ئەمدى. ئەمدى ئايەتنىڭ ئۆزىدە، نەپىران دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. يەنى ئەكسەرە نەپىرا. ۋە جەئەلناكۇم ئەكسەرە نەپىرا. قىلدۇق بىز سىلىنى ئەڭ جىق قىلدۇق نەپىر جەھەتتە دېگەن گەپ. نەپىر جەھەتتە نېمە دېگەن گەپ؟ دېسە، ئاندا بىر كىشىكى نەپەر بولىدۇ، ئۇ كىشى ئۇ ئادەم بىلەن. يەنى ئۇ ئادەم بىلەن نېمە بولىدۇ؟ نەپەر. قانچە دەيمىز بىز ئۇيغۇر تىلىدا؟ مانا مانچە نەپەر ئادەم، 10 نەپەر ئادەم، 20 نەپەر ئادەم دەيمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ شەخس دېگەن گەپ. يەنى نەپەر بولىدۇ، يەنى ئادەم سان بولىدۇ، سانى كۆپەيتىدۇ دېگەن گەپ بولىدۇ. يەنى سىلە ئۇلارنىڭكى سىلىنى بىز نېمە قىلدۇق؟ مانا سان جەھەتتە ناھايىتى جىق قىلدۇق دېگەن گەپ. نەپىر. يەنى مېنىڭ مانچە نەپەر ئادىمىم بار دەيدىغۇ ئەمدى شۇ. ۋەلىيۇتەببىرۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يۇدەممىرۇ دېگەن گەپ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، مانا بۇ يەھۇدنىڭ ئۈستىدە توغرۇپ، ۋەلىيۇتەببىرۇ ما ئەلەۋ، ما ئەتەۋ، ما ئەلەۋ تەتبىرا دېگەن نېمە بار؟ ئايەت بار. ۋەلىيۇتەببىرۇ، دىمار. دىمار دېگەن گەپ ۋەيران قىلىش. ۋە لازىم قىلىدۇ ئۇلار نېمىنى؟ ئاندا بىر ۋاقىتتىكى ئالىي بولىدۇ. ئالىي بولۇپ، ئۈستۈن بولۇپ، مۇشۇ يەر شارىنىڭ ئۆزىدە ھاكىمىيەت قۇرۇپ، ئۈستۈن بولغان ۋاقتىدا بۇنى نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق ۋەيران قىلىدۇ بۇلار. بۇنىڭ خۇيى مىجەزى پەقەت ئىنساننى ياخشىلىق ئەمەس، پەقەت ۋەيران قىلىش. مانا مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ. يۇدەببىرۇ دېگەن، يەنى نېمە قىلىدۇ ئۇنى؟ مانا بۇ يەردە، مانا ئۇ، يەنى دىمار. يەنى ھالاك يوق قىلىدۇ دېگەنچۇ مەنىدە دەيدۇ. ما ئەلەۋ دېگەن گەپ، مادامىكى ئالىي بولغان مۇددەتتە، مانا ھالاك قىلىدۇ دېگەن گەپ. ما ئەلەۋ، نېمە ئۇ؟ تەتبىرا دېگەن گەپ. ھەسىرەن دېگەن گەپ مەھبىسەن دېگەن گەپ بولىدۇ، يەنى مەھسەرەن دېگەن نېمە ئۇ گەپ. يەنى توختىتىلغان جاي، توختىتىپ قويغان، توختىتىپ قويۇش دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ھەسىران دەپتۇ. ئۇ ئايەت، قايسى ئايەت؟ ھەققە دېگەن گەپ ۋەجەبە دېگەن نېمە بولىدۇ؟ ئاشۇ، مۇشۇ سۈرە بەنى ئىسرائىلدىكى، سۈرە ئىسرادىكى مۇشۇ ۋە ھەققە ئەلەيھىل قەۋل. ئۇنىڭغا قەۋل ھەق بولدى دېگەن گەپ ۋاجىپ، قىلمىسا بولمايدىغانچۇ بولدى دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. مەيسۇرا دېگەن، فەقۇل لەھۇم قەۋلەن مەيسۇرا. دېگىن سەن ئۇلارغا بىر قەۋلنىڭكى مەيسۇر، ئاسان قىلىنغان دېگىنى، يەنى لەييىن. نېمە دېگەن گەپ ئۇ؟ لەييىن، يۇمشاق گەپنىڭكى. گەپنى قىلساڭ، كىشىلەرگە قوپال، سەت گەپنى قىلماي، يۇمشاق. نېمە قىل؟ يۇمشاق گەپنى قىل دېگەنچۇ گەپ دەيدۇ. خەتەن دېگەن نېمە دېگەن گەپ ئۇ؟ ئىسمەن دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ. كانە خەتەن كەبىرا. بولدى بۇ. نېمە بولدى ئۇ؟ بۈيۈك بىر خاتالىق بولدى دېگەن گەپ، يەنى بۈيۈك بىر گۇناھ بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ خەتەن دېگەن گەپ، مەن خەتىئەت، خەتىئتە دېگەندە بىر ئىسىم. خاتا قىلدىڭ دېگەن، گۇناھ قىلدىڭ دېگەن گەپ. خەتە مەپتۇھتۇر. يەنى تانىڭ نېمىسى مەپتۇھ، زىبەر. خەتەن ئەمەس، خەتەئەن. ياكى خانىڭكى زىبىرىكى خەتەن، خىتەن ئەمەس، خەتە بولىدۇ، ئۇ چاغ زىبەر ئوقۇلىدۇ. ئۇنىڭكى، يەنى خەتىئتۇنىڭكى مەسدىرىدۇر. ئۇ نېمىنىڭ مەنىسىدىن چىققان؟ ئىسىم مەنىسىدىن شۇ بولغان دەيدۇ ئەمدى. ئەمدى خەتىئتۇ دېگەن ئەختەئتۇ دېگەن مەنىدە كېلىدۇ. يەنى خاتا بولدۇم ئەمەس، خاتا قىلدىم دېگەن مەنىدە شۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. تەخرىقۇ دېگەن گەپ تەقتەئۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى تەخرىقۇ دېگەن گەپ، يەنى يىتىدۇ. خەرەقە، غەرق دېگەن يۇتۇق. يەنى نېمە قىلىدۇ؟ لەن تەخرىقەل ئەرزە. ھەرگىز زېمىننى ئۆزىنى يىتمايسەن دېگىنى، زېمىننى ئۆزىنى مېڭىپ، مۇنداق كەزمەيسەن، ماڭمايسەن دېگەن نېمە؟ گەپچۇ دەيدۇ. بۇ دەيدۇ. ۋە ئىزھۇم نەجۋا دېگەن گەپ، مەن شۇ ۋاقىت ئۆزىدە ئۇلار نەجۋادۇر، يەنى يوشۇرۇن گەپ قىلغۇچىلاردۇر دېگەن گەپ. دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ نەجۋا دېگەن ناجەيتۇدىن چىققان نېمىدۇر؟ ئۇ مەسدەردۇر. ناجەيتۇ دېگەن گەپ پىچىر-پىچىر مەخپىي شۇ ئىككى ئادەم يا ئۈچ ئادەم بىر يەرگە باشقا ئادەم ئاڭلاپ قالمىسۇن دەپ قىلغان گەپنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ نەجۋا دەيدۇ. يەنى گەپلەشتىم دېگەن گەپ بولىدۇ. سۈپەتلىدى ئاللا تائالا ئۇلارنى شۇ نەجۋا بىلەن، نېمە قىلدى؟ سۈپەتلىدى. يەنى ئۇلار مۇشۇنداق ئۆزى مۇنداق قىلماڭلار دەپ، ئۆزى مۇشۇنداق يوشۇرۇن گەپ قىلىدۇ دېگەن گەپ. يەنى مەنا يەتەناجەۋنە. نەجۋانىڭ مەنىسى نېمە قىلىدۇ؟ ئۇلارنىڭكى، ئۇلار مەن شۇنداقلا، مەن نەجۋادۇر دېگىنى، يەنى ئۆز ئىچىدە بىر-بىرسى بىلەن ئاشۇنداق يوشۇرۇن گەپ قىلىپ، ئىشىنىڭ ئادەمنىڭ ئىچىدە ئادەمنى تەشكىللەپ، ئاشۇنداق گۇرۇپ قۇرۇپ مۇشۇنداقچۇ قىلىدۇ بۇلار دېگەنچۇ مەنىدە دەيدۇ. ۋە رۇفاتەن دېگەن نېمە دېگەن گەپ؟ خۇتامەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە كاپىرلارنىڭ گېپىنى نەقىل قىلىپ، ئەئىزا كۇننا ئىزامەن ۋە رۇفاتەن. مانا ئاللا تائالا سىلى ئۆلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايەتنى ئوقۇش ئارقىلىق، سىلى ئۆلگەندىكى تىرىلسىلە دېگەن ۋاقىتتا كاپىرلار نېمە دېگەن؟ ئايا بىز بولساق، ئايا، ئەئىزا كۇننا ئىزامەن ۋە رۇفاتەن. ئايا بىز بولساق، ئۇستىخان بولساق، يەنى پۈتۈن نەرسىلەر ھەممىسى تۈگەپ، قۇرت يەپ، مۇشۇنداق بولساق ۋە خۇتام بولساق، يەنى خۇتامەن، يەنى رۇپات بولساق. رۇپات بولسا دېگەن گەپ خۇتامەن. يەنى سۇندۇرۇلغان. يەنى ھېلىقى ئۇستىخاننىڭ ئۆزىمۇ ھەممىسى سۇندۇرۇپ، ئۇگۇلۇپ، مۇشۇنداق كەتكەن ۋاقىتتا بىز يەنە تىرىلىمىزمۇ؟ ھاھاھا، مۇشۇنداق گەپ بارمىكەن؟ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ بۇلار، دەيدۇ. ئەي نېمە بولسۇن؟ مۇشۇنداق بولسا يەنە بىز يەنە، بىز كۈتۈلدۈرۈلۈپ چىقامدىكەن؟ كىم كۆرۈپتۇ؟ مەن دۇنيادا ھازىر ئومۇميۈزلۈك ئېقىۋاتقان دىنسىزلىق مۇشۇ ئەمدى. ۋەستەفزىز دېگەن گەپ ئىستەخىپپە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئىستەخىپپە دېگەن يەڭگىل سالا. يەنى يەڭگىل. ئۇنى ھېچقانداق كۆزگە ئىلما دېگەن گەپ. بىخەيلىك دېگەن گەپ نېمە گەپ؟ پۇرسان. يەنى سەن يەڭگىل سالاپ كۆزگە ئىلماي نېمە قىلساڭ مەيلى، سېنىڭ نېمە بىلەن، خەيلىڭ بىلەن دېگەن گەپ ئېتىڭ بىلەن. سەن ئېتىڭ بىلەن مېڭىپ چاپتۇرۇپ، يۈگۈرتۈپ ئاشتاقچۇ قىل. ۋە رىجىل. ۋە سېنىڭكى رىجىلىڭ بىلەن. رىجىلىڭ دېگەن نېمە دەيدۇ؟ رىجالەت دەيدۇ. يەنى پىيادە مېڭىش. ئۇنىڭكى مۇپرىدى راجىلدۇر. راجىل دېگەن گەپ پىيادە ماڭدى دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلىش دېگەن گەپ ئاللا تائالا شەيتانغا. ئاشتاق قىلساڭمۇ، سەن قانداق قىلساڭ قىلىۋەر. ئۇ چاغدا سەن ئۇ نېمىنى مۇخلىس، مۇخلىس بولغان ھەقىقىي خالىس مۇتتەقى بولغان ئادەمدىن باشقىنى قىلالىساڭ، بۇنى شۇ قىلالمايسەن. دېگەن نېمە ئايەتتە مەزمۇندىكى. مانا ساھىب ۋە سەھب دېگەن ئوخشاش. ساھىبنىڭ جەمئىيسى نېمە كەلدى؟ سەھب كەلدى. بۇمۇچۇ شۇ دەيدۇ. تاجىر، تەجرۇن. تاجىرۇن تىجارەتچى، تەجرۇن نېمىنە؟ تىجارەتچىلەر. ئاندا ئۇندىكى بۇ يەردىكى رەجۇلۇن، راجۇلۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا بۇ مۇپرەت، ئۇنىڭكى جەمئىسى رەجىل، يەنى رىجىل. پۇتلار بىلەن مېڭىش ئارقىلىق، پۇتلار بىلەن دېگەنچۇ بولىدۇ دەيدۇ. ھاسىبەن دېگەن گەپ ئەر-رىھۇل ئاسىپتۇر. يەنى ئۇ نېمە بىر شامالدۇركى، ئۇ بوران چاپقۇندىن ئىبارەت بولغان شامالدۇر دېگەن گەپ. ھاسىپ ھەم ئاندا بىر نەرسە تۇرۇپ ئاتىدۇ، ئۇ نەرسە شامال. شامال چىققان ۋاقتىدا ئاشۇ ھېلىقى توپا، ئۇششاق، مۇشۇ تاش بىر نەرسە بەرەك بولغان ۋاقتىدا، ئاشۇ، يەنى بوران، چاپقۇن چىققان ۋاقتىدا شامال قاتتىق بولغاندىن كېيىن ئۇچۇرۇپ ماڭغان، ئاشۇ ھاۋادا ئۇچۇرۇپ ماڭغان ئۆزىنى ھەم نېمە دەيدۇ ئۇنى؟ ئاسىپ جۇمۇ دەيدۇ ئەمدى. ھەسەبۇ جەھەننەم. مانا بۇ ھاسىپنىكى مانا، ھېلىقى بوران چىققان ۋاقتىدا ئېتىلغان يا نېمە، ئۇششاق تاش، شۇ ئەخلەت بىر نەرسە دېدۇق، ئەمدى ھاسىپ نېمە، شۇ بەلەنىڭ قاتارىدىندۇر ھەسەبۇ جەھەننەم. ئۇلار دوزاخقا كىرگەندىن كېيىن ئۇلار نېمە بولىدۇ؟ دوزاخنىڭكى ھەسەبى بولىدۇ دېگەن گەپ. دوزاخنىڭكى ئاشۇ ئوت دېگەن يالقۇنجاپ كۆيۈپ تۇرغاندىن كېيىن، ئۇ چاغدا ئوت يالقۇنجاپ كۆيۈپ تۇرغاندىن كېيىن، بۇ يەردە ئوتنىڭكى ئاشۇ يەنە ئۇششاق نېمە چېچىراپ چىقىپ، مانا مۇشۇنداق بولىدۇ بۇ ئىنسانلار. يەنى ئۇلار ئوت دوزاخقا كىرىپ، ئاي، قىينىلىپ ئوتتا، ئاي، ئوتتەك بولۇپ، ئاي، ئوتنىڭ ئىچىدە ئۇچۇپ مۇشۇنداق يۈرىدۇ بۇلار دېگەنچۇ مەنىدە دەيدۇ. يەنە ئېيتىلىدۇ، مانا ئۇ تاشنىڭكى، ئۇ ھەسىپ، ھاسىپنىڭكى ئۆزىنى دوزاخقا نېمە قىلىدۇ؟ ئېتىلىدۇ ياكى ئۇ ئادەمنى دېگەن گەپ. ۋاھالۇكى ئۇ ئادەم ئۇ دوزاخنىڭ نېمىسى بولىدۇ؟ مانا ئېتىلغان تاشلىرى بولىدۇ دەيدۇ. نېمىسى ئۇ؟ ئوتنىڭكى، شۇ دوزاخنىڭكى يېقىلغۇ ماددىسى بولىدىكەن. باشقا ئايەت دېگەندەك. قۇ ئەنفۇسەكۇم ۋە ئەھلىكۇم نارا ۋەقۇدۇھەن ناس. ۋەقۇدۇھەن ناس. دوزاخنىڭكى يېقىلغۇسى نېمە؟ ئىنسانلار. ئۇ يەردىن بىر ياكى ئۇ يەردە كۆمۈر ياكى نېفىت ياكى ياغاچ بىر نەرسە ئەكىرىپ، ئۇ ئوت يېقىپ ئەمەس، ئىنساننىڭ ئۆزى يېقىلغۇ بولىدۇ دەيدۇ. ۋە دېيىلىدۇ، يەنە ئەرەب تىلىدا ھەسەبە فىل ئەردى دېيىلىدۇ، زەھەبە دېگەن گەپ. يەنى كەتتى دېگەن نېمە بولىدۇ؟ كىشى مەنى بولىدۇ. يەنى ھەسەبەدىكى فى كەلگەن بولسا، ھەسەبە فىل ئەرزى دەپ، مۇشۇنداق كەتتى دېگەن مەنىدە بولىدۇ دەيدۇ. ھەسەب مىن مۇشتەقتۇر، ھەسبادىن ۋە ھىجارەتتىن. ھەسەب دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يەنى ھەنىكى ساتنىكى نېمە زىبەر، ئۇ چاغ تاش، ئېتىلىدىغان تاش دېگەن گەپ، يەنى ھەسبادىن مۇشتەق دەيدۇ. يەنى تاشتىن، تاش دېگەن مەنىدىن چىققان ھەسەب بۇ دەيدۇ. تارەتەن دېگەن گەپ نېمە ئۇ؟ مەررەتەن دېگەن گەپ. تارەتەن دېگەن گەپ نېمە بولىدۇ؟ مانا مەررەتەن دېگەن گەپ بولىدۇ. تارەتەن ئۇخرا دېگەن، مەررەتەن ئۇخرا دېگەن نېمە ئۇ گەپ؟ ئۇنىڭكى كۆپ، ئۇنىڭكى جەمئىسى تىيەرەتەن ۋە تاراتۇندۇر. تىيەرەتۇن ۋە تاراتۇندىن بولىدۇ. ئەمدى تارەتەن دېگەن، تارەتۇن دېگەن بىر مۇپرەتكەن، ئۇنىڭكى جەمئىسى ئىككى ئىكەن. بىرسى تىيەرەتۇن، يەنە بىرسى تاراتۇن ئىكەن. لەئەھتىكەننە دېگەن گەپ، لەئەستەئسىلەننەھۇم دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى شەيتان نېمە دېدى؟ مەن ئۇلارنى تۈپ يىلتىزى يوقىتىۋاتىمەن، ئىھتاق قىلىمەن، كېيىن سىقىپ، مۇشۇنداق نېمە قىلىمەن دېگىنى، يەنى كېيىن سىقىپ ئۆلتۈرۈپ، ئۇنى ھېچقانداق قاۋۇل قالدۇرمايمەن دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. دېيىلىدۇ، ئىختەنەكە پۇلانۇن ما ئىندە پۇلانىن مىن ئىلمىن، ئىستەقزاھۇ. شۇ دېيىلىدىغان ئىشچۇ بار. يەنى ئىختىلاپ قىلدى. يەنى ئۇ ئادەم نېمە قىلدى؟ سىقىپ ئالدى پۇلانى، ئاندا بىر نېمە پۇلانى قىلىشىدىن بىر ئىلىمدىكى ئۇ ئادەم ئۇنى نېمە قىلدى؟ ئىستىقسا. ئۇنى ناھايىتى نېمە قىلدى؟ جىرىق، نېمە قىلغان؟ جىرىق سالىدىغان. يا بۇ ئادەم بۇ ئىلىم ئالغىلى بولمايدۇ دېگەنتى. ئاندا بولغاندا ئالغىلى بولماي، بۇ ئادەم ئارقىدىن بېرىپ داۋاملىق ئاش يېپىشىپ، ئاشتاق ئالغانلىقىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇ ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە؟ ئىختەنەكە پۇلانۇن ما ئىندە پۇلانىن دەپ قويىدىكەن. ئا ئادەم كەينىدىن سىقىپ، نېمە قىلىپ، ئېسىلىپ تۇرۇۋېلىپ، ئا ئادەمنىڭكى قېشىدىكى ئىلىم ئېلىۋالدى بۇ ئادەم دېگەندەك گەپ بولىدۇ. بۇ ئادەمنى ئىلىم ئوقۇغىلى دەپتىكەن، بۇ ئادەم ئاشۇ ئارقىدىن بېرىپ، داۋاملىق يېپىشىپ، ئاشۇنداق ئوقۇغان ئۆزى نېمە دەيدىكەن ئۇنى؟ مەن بۇ نېمىدىن، اقتناك فلان ما عند فلان دەيدىغان مۇشۇنداق گەپ بار دەيدۇ. طائره دېگەن گەپ نېمە؟ حظه دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى، ألا إن طائره عند الله مۇ؟ شۇ ئايەت بار. ئاگاھ بولۇڭ، جەزمەن بۇ ئادەمنىڭكى تائىرى ئاللانىڭ دەرگاھىدۇر دېگەن مەزمۇندا شۇ ئايەت بار ئەمدى. شۇ يەردە تائىر دېگەن گەپ ھېسسىسى دېگەن گەپ. دېدى ئىبن ئابباس، ھەر قانداق بىر سۇلتان قۇرئانى كەرىمدە ئۇ نېمىدۇر؟ ئۇ ھۆججەتتۇر. يەنى قۇرئانى كەرىمدە سۇلتان دەپ كەلسە، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى پادىشاھ دېمەيمىز، ئۇنى ھۆججەت دەيمىز. ھۆججەت دەپ مەنىچۇ ئېيتىمىز، پاكىت دەيدۇ. ولي من الذل دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ لم يخالف أحدا. بۇ ئادەم، يەنى ھېچقانداق بىر ئادەم بىلەن نېمە قىلمايدۇ، ئىتتىپاق قەسەملىشىپ، ئۇنداق ئىتتىپاقچۇ تۈزمەيدۇ دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ ئەمدى. ولم يكن له ولي من الذل. مانا بولمايدۇ ئۇ ئادەم ئۈچۈن خارلىقتىن بىر ۋەلى بولمايدۇ دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم بىر ئادەم بىلەن ئىتتىپاق تۈزۈپ خارلىنىپ، ھوي دەپ مۇشتاقچۇ قىلمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. باب قوله أسرى بعبده ليلا من المسجد الحرام. مانا بۇ ئاللا تائالانىڭكى أسرى بعبده ليلا من المسجد الحرام دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى بۇ سۆزنىڭكى تەپسىرىنى شۇ قىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى، مۇشۇ ئايەتنى قانداق تەپسىر قىلغان ئۆزىنىڭ ئەمەلىيىتى ئارقىلىق، مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى ئەسرا دېگەن گەپ نېمە قىلدى؟ ئەسرا، سەرا يەسرى دېگەن گەپ، مانا كېچىدە ماڭدى بۇ ئادەم دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەسرا دېگەن گەپ مانا ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان، مانا ماڭغۇزدى. يەنى كېچىدە ماڭدى دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى بىر ئادەم كېچىسى قوپۇپ، يول مېڭىپ قالغان بولسا، ئەسرا، ئىسرا دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. ئەمدى بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا ئىسرا دەپ ئاتىسى شۇ. ئىسرا دەپ ئاتىغاننىڭ ئۆزى بىر ئادەم كېچىدە قوپۇپ يول ماڭدى دېگەن گەپ ئەمەس. بۇ ئىسرا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھىجرەت قىلىشتىكى ئالدىدا بىر قانچە يىل بۇرۇن ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى بەيتۇللانىڭكى ئۆزىدىن ياكى بەيتۇللانىڭ تەرەپتە شۇ يەردە بولغان ئۆيدىن مانا ئەتىگەن تەرەپتە مانا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالا تەرەپتىن چۈشۈپ مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئۇيقۇدىن ئويغىتىپ، ئۇيقۇدىن ئويغىتىپ، شۇنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالامنى مانا بىللە بەيتۇل مۇقەددەسكە ئېلىپ ماڭدى. شۇ ئېلىپ ماڭغانلىقنىڭ ئۆزىنى بۇ كېچىدە بولغان ۋەقە بولغانلىقى ئۈچۈن بۇنى نېمە دەپ ئاتايمىز؟ ئۇنى ئىسرا دەپچۇ ئاتايمىز. مانا دىنىمىزدا ئىسرا بولغانتى، ئىسرا دەپ كەلسە، بۇنى ئۆرپ-ئادەتتە شۇ ۋەقەنىڭ ئۆزىنى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنى مەككىدىن مانا بەيتۇل مۇقەددەس 1000 كىلومېتىر ئارىلىقتىكى جاينىڭ ئۆزىگە مانا پەيغەمبەر نېمە، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ۋاسىتىسى بىلەن ئۇ يەرگىچۇ بارغان. شۇ بارغاننىڭ ئۆزىنى دەيمىز، ئۇنى ئىسراچۇ دەيمىز. ئەمدى بۇ ئىسرانىڭكى ئۆزى، ئىسرانىڭكى نەچچە قېتىم باشلاپ ئۆتتى. ئىسرانىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىجرەت قىلىشتىكى بىر قانچە يىلنىڭكى ئالدىدا بولغان بىر ۋەقە. ۋەقە بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مەككىدىن بەيتۇل مۇقەددەسكە بېرىپ، ئۇ يەردىن ئاندىن كېيىن مىراج دەۋاتقان، مانا يەتتىنچى قات ئاسمانغا چىقىپ، ئاللانىڭ دەرگاھىغىچە بارغان جاي. بۇ ۋەقە. بۇ ئىككىسى نېمە؟ بىزنىڭ ئېتىقادىمىزدا ئىككىسى بىر ۋاقىتتا بولغان. بىر ۋاقىتتا بولۇپ، بۇنىڭكى ۋاقتى بەك قىسقا. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ يوتقىنىدىن چىقىپ، شۇ يوتقىنىدىن قايتا كىرىپ بولغۇچە ئارىلىق سوۋۇمايدۇ. يەنى سوۋۇمىغان ۋاقىتقا، يەنى 10-15 مىنۇتنىڭ ئىچىدە بولۇپ بولغان گەپ. يەنى دېمەك، شۇ بەيتۇل مۇقەددەستىن، مانا ئاشۇ نېمە، مەككىدىن بەيتۇل مۇقەددەس، ئۇ يەردىن يەتتە قات ئاسماننىڭ ئۈستى، ئاللانىڭ دەرگاھىغا چىقىپ، ئۇ يەردە ئىشلارنى قىلىپ، ھەممىنى كۆرۈپ، كېلىپ بولغۇچىلىك ئارىلىقتا، يەنى 10-15 مىنۇت، 20 مىنۇتتەك ۋاقىت ئۆتىدۇ. ياكى ئۇنىڭدىن يا جىق. جىق ۋاقىت ئەمەس. باشقا ھەدىس بار. ئۇنداق بولغاندا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىش بولدى دەيمىز. مانا بۇ ئىسرانىڭكى قۇرئانى كەرىمدىكى ئايەتتىن سابىت. مىراجنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى، سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىم، ئۇنىڭدىن باشقا جىق مۇھەددىس ئالىملارنىڭ ھەممىسىنىڭ ئۆزىدە بۇ گەپچۇ بار. بۇ ھەدىس نېمە؟ مەشھۇر ھەم مۇتەۋاتىر. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھەق دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىشىنىمىز. ئەمدى بۇنىڭغا ئىنكار قىلغانلار نېمە دەپ ئىنكار قىلىدۇ؟ بۇ قانداق گەپ بۇ؟ بۇ مەككىدىن ئۇ بەيتۇل مۇقەددەسكە 1000 كىلومېتىر ئەتراپىدا يەر تۇرسا، ئۇ يەردىن ئۆتۈپ ئاندىن كېيىن ئاياغى چىقتى دەيدۇ. بۇ 5، 10، 10، 15، 20 دېگەن يېرىم سائەت بېرىپ كېلىپ بولدى دەيدۇ. بۇ، مەسىلەن، مەككىدىن بەيتۇل مۇقەددەس بارغان ئادەم دېگەن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئاي كېتىدۇ. 1000 كىلومېتىر ئەتراپىدا. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ماشىنىدا بېرىپ قالسىمۇ، 1000 كىلومېتىر، يەنى 2-3 كۈن كېتىدۇ. 2-3 كۈن كېتىدۇ. ئايروپىلاندىچۇ بىر يېرىم سائەت ئەتراپىدا كېتىدۇ. ئۇنداق بولغاندا قانداق بولىدۇ دەپ، بۇنىڭكى ئەقىل ئۇنىماي، بۇنىڭغا ھەدىستە، قۇرئاندا مۇشۇنداق دەلىل بولسا، بۇنى ئۇنىماي، بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىنكار قىلىدۇ. خوش، ئىنكار قىلسىڭىز، ھازىرقى دەۋردە قانداق بولۇپ كەتتى؟ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە شۇ نۇر دەۋرى دەپ قەدەم قويدى. نۇر دەۋرىنىڭ ئۆزىدە بىر ماددىنىڭكى ئۆزى شۇنداق ئىتتىك ماڭغانلىقتىن، ئۇنىڭدىن باشقا يەر شارى ئۆزىنىڭ ئوقىنى ئايلىنىش، قۇياش ئەتراپىنى ئايلىنىش، قۇياشنىڭ ئۆزى يۇلتۇزلار ئەتراپ مۇشۇنداق ئايلىنىشنىڭ نېمىسىدە، بۇنىڭكى تېزلىكى پەۋقۇلئاددە تېزلىك. ۋە ئۇنىڭدىن باشقا ھازىر مانا ئايروپىلان، مەسىلەن، ھازىر ئايروپىلان ۋە ھەر خىل مۇشۇ ئاسمان، ھاۋا، مۇشۇ، نېمە ئۇ؟ ھاۋا سانائەت نېمىلىرى. مانا مۇشۇندا ھازىر قانداق؟ مانا ئەڭ تېز سۈرئەتتە، مەسىلەن، سائىتىگە 1000 كىلومېتىر ماڭىدىغان مۇشۇنداق نېمىلەرنى ھېساب چىقىش نېمە قىلىۋاتىدۇ، ئەمدى قىلدۇق دەۋاتىدۇ، ئايروپىلان مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا سىز ياساپ چىققان قورال، راكېتا، مۇشۇ قىتئەلەر ئارىسىدا ئاتقان نېمىلەر بار، قورال بار. ئۇنىڭدىن باشقا سىزنىڭكى ئاغزىڭىز چىققان ما ئاۋازنىڭ ئۆزى سىز ئاشۇ دۇنيانىڭ ئۇ تەرىپىدە بولسا سېكۇنتنىڭ ئىچىدە بارىدۇ. بۇ نېمىكەن؟ بۇ مۇمكىنمۇ، مۇمكىن ئەمەسمۇ؟ مۇمكىن. مۇمكىن بولغاندىن بۇ بولىدۇ ئىش. سىز بۇنىڭ ئىشىنى سىز نېمە ئۈچۈن ئۇنىڭغا ئىشەنمەيسىز؟ نېمە بار پەرقى بار؟ مانا مۇشۇنداق قىلىپ ياراتقان زاتنىڭ ئۆزى، ئۇ زاتنىڭكى ئۆزىنى ئاشۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىشقا نېمە ئۇ قادىر. سىزنىڭكى ئەقلىڭىز ئۇنىڭغا ئۆتمەيدۇ. ئۇ ئەقىل، ئەقىل ئەمەس ئۇ. ساراڭ. ئەمدى، ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن مۇسەييەب، دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كەلتۈردى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ئۇ بىر كېچىدىكى ماڭغۇزۇلدى. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى ئىلىياغا، يەنى بەيتۇل مۇقەددەس. ئىلىيا دېگەن گەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ سۇريانى تىلى بىلەن، ئىبرانىي تىلى بىلەن ئىلىيا دەيدۇ ئەمدى. دەيدىكەن. ئۇنى بىز ھازىر نېمە دەيمىز؟ بەيتۇل مۇقەددەس دەيمىز. مانا ئاشۇ يەرگە نېمە قىلغان؟ مانا ماڭغۇزۇلغان. ماڭغۇزغان ۋاقتىمىزدا كەلتۈردى ئىككى قاچىنى. ھاراق ۋە نېمىدىن؟ سۈتتىن. شۇنى ماڭغۇزغان ۋاقتىمىزدا، ئاشۇ، يا بەيتۇل مۇقەددەستە ياكى كېتىپ بېرىپ، ئاشۇ يەردە، بىر ئاللانىڭ ئەمرى بىلەن ئىككى دانە بىر نەرسە كەلتۈرۈپتۇ. كەلتۈرۈپتۇ. شۇڭا پەيغەمبەر بۇ ئىككىسى قارىدى. قارىغاندىن كېيىن پەيغەمبەر سۈتنى ئالدى. سۈتنى ئالغاندىن كېيىن دېدى جىبرىئىل ئەلەيھىسسالام، ئەلھەمدۇلىللاھىللەزى ھەداكە لىل فىترە. مانا ئاللا، مانا ئاللاغا ھەمدۇ بولسۇنكى، سېنى ئاللا تائالا پىترەتكە ھىدايەت قىلدى. يەنى ئەسلى ئىنساننىڭكى ئەسلى قىلىشقا لايىق بولغان، تەبىئەتكە ماس بولغان نەرسە-كېرەكنىچۇ، شۇنىڭغا سېنى ئاللا ھىدايەت قىپتۇ. بۇ سۈت دېگەنچۇ شۇ. چۈنكى سۈت نېمىشقا؟ سۈت ئەنە بالا دېگەن تۇغۇلۇشنىڭ ئالدىدا ۋە تۇغۇلۇشتىن كېيىن يېمەك يېگۈچىلىك بولغان ئارىلىقتا نېمە ئىچىدۇ؟ سۈت. چۈنكى سۈت دېگەن گەپ ئىنساننىڭكى بەدىنىنىڭكى ھەممىسى شۇ. ھەممىسى نېمە ئۇنىڭدا؟ مانا شۇ بەدەندىكى ئاساس نېمە بولغان؟ ئۇستىخان دەيمىز. مىسال، كالتسىيۇم دېگەن پۈتۈن ماددىنىڭ ھەممىسى شۇنىڭ ئىچىدە بار. بۇ يېمەك ئەينى زامان ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن ئىنساننىڭ ئەسلى تەبىئىتىگە بۇ ماس كەلگەن نەرسىگىچۇ بولغان بولدى. بۇ شۇ. ئەمما ھاراقچۇ؟ ھاراق كېيىن ئىنسانلار ئۇنى ياساپ چىقىپ، مۇشۇ ئەقىلنى ئىشلىمەيدىغان، ئىشلەتمەيدىغان ھالغا ئەكېلىش. بۇ ئىنساننىڭ ئەسلى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان نەرسە بۇ. شۇڭا ئەگەر ئالغان بولساڭ سەن، ھاراقنى ئالغان بولساڭ، سېنىڭ ئۈممىتىڭ ئېزىپ كېتىدۇ، مانا خىرىستىيانلاردەك، يەھۇدىيلاردەك. چۈنكى ئەقىل ئىشلىمەيدۇ-دە ئەمدى ئۇ. ئەقىل توختىتىپ قويىدىغان گەپ. ئەقىل توختىتىپ قويغاندىن كېيىن ھالال ھارامنى بىلمەيدۇ، گۇناھ گۇناھ ئەمەسنى بىلمەيدۇ، ھارام ئىشنى قىلىۋېرىدىغان گەپ. شۇ ئەمدى. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ سەلەمە، ئاڭلىدىم مەن جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى جابىر. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. ئاڭلىدىم مەن دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى مېنى قۇرەيش تەكزىپ قىلىۋىدى. يەنى يالغانچى بۇ دەپ يالغانغا چىقىرىپ، يالغانچىلىق نىسبەت بېرىپ، مۇشتاقچۇ قىلىۋىدى. نېمىدە؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەيتۇل مۇقەددەسكە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن يەتتە قات ئاسماننىڭ ئۈستى بولغان ئاللانىڭ دەرگاھىغا بېرىپ، ئاشتاق قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن كېلىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ كۈنى ئەتىگەندە بۇ گەپنى دەيدۇ. شۇ كەبىنىڭ ئەتراپىدا تۇرغان مەككە مۇشرىكلىرىنىڭ توپلىشىپ تۇرغان بىر دەيدۇ. مېنى ئاللا تائالا، مەن مۇشۇ يەرگە بېرىپ كەلدىم مەن. مەن ئاشۇ بەيتۇل مۇقەددەسكە، ئۇنىڭدىن كېيىن ئايەرگە باردىم دېسە، بۇ كاپىرلار ھەيران قالىدۇ. ھەي، ئاخشام سەن ما يەردە تۇرتۇڭ. سەن ئەتىگەن قوپۇپ ما يەرگە، ما يەرگە باردىڭ دېسە، تۇرساڭ، كىمىڭ سەن؟ يالغانچى ئىكەنسەن سەن، كاززاپكەنسەن دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن شۇنىڭ تۇردۇم مەن دەيدۇ. ھىجر، ئىسمائىلنىڭ قېشىدا تۇردۇم. كەبىنىڭ نېمە تەرىپىدە ھىجر. شۇنىڭ بىلەن ئاشۇ يەردە تۇرسام، شۇڭا ئاللا تائالا ماڭا بەيتۇل مۇقەددەسنى كەشىپ قىلدى. ئەمما بۇ يەردە قىسقا. ئۇنداق دېگەندىكىن ئۇلار دەيدىكى، ئۇنداق بولسا سەن بەيتۇل مۇقەددەسكە بارساڭ، ئايەر بىر قانچە ئادەم بار. بەيتۇل مۇقەددەسكە بېرىپ تىجارەتچى ئۇلار. ئاشۇ يەرگە بېرىپ مال ئەكىرىپ قىلىدىغان ئوقۇدۇ. ئوقۇغاندىن كېيىن ئۇنداق بولسا سەن ئاش بەيتۇل مۇقەددەسنى سۈپىتى دەپ بەر. ئۇ قانداقكەن؟ پالان يېرى قانداقكەن؟ ئۇ يېرى مانداقكەن؟ ما يېرى قانداقكەن؟ دەپ ئاشۇ سورايدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى كارۋانلىرىمىز بار. ھازىر بىر ئايغا يېقىن بولدى. كەتتى، بىر ئايدىن ئېشىپ كەتتى. ئۇلار نەدە ئىكەن؟ ئۇلار كېلىۋېتىپتىمۇ يا كېلىۋېتىپتىمۇ؟ كېتىپ بېرىپتىمۇ يا كېلىۋېتىپتىمۇ؟ دەپ مۇشۇ گەپنى سورايدۇ. سورىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن ئاللاغا دەپ شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ھىجر ئىسمائىل دېگەن ئەشەگە كېلىپ، دېگەندىن كېيىن ئاللا تائالا بەيتۇل مۇقەددەسنى ئۆزىدە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەشىپ قىلىپ بولىدۇ. يەنى كەشىپ قىلدى دېگەن گەپ، يەنى ۋەھىي ئارقىلىق ئۇقتۇرسىمۇ ياكى بۇنداق شەكىلنىڭ ئۆزىنى، سۈرەت شەكلىنىڭ ئۆزىنى ئاللا ئەكېلىدۇ. بۇنىڭغا نېمە؟ قادىر. مۇشۇ ئەكېلىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن باشلىدىم مەن ئۇلارغا خەۋەر بېرىمەن، ئۇلارغا ئۇنىڭكى نېمىلىرىنى، ئايەتلىرىنى. يەنى بەيتۇل مۇقەددەستە بولغان ھەر ئالامەتلەرنى، بەلگىلەرنى ئۆزىنى، مانا، بەيتۇل مۇقەددەستىكى بولغان قۇببە سەھرا مانا ما يەردە. ئۇ مىھراب ما يەردە، مىھراب، ئۇ، بۇنىڭكى تېپى ما يەردە، ئىشىك ما تەرەپ قارايدۇ، مانداق، ھەممە شۇ، مۇشۇنداق خەۋەر بەردىم دەيدۇ. ۋاھالۇكى، مەن قارايمەن بەيتۇل مۇقەددەسكە. بەيتۇل مۇقەددەسكە قاراپ باشلاپ شۇ قىلىمەن. دەپ باشلاپ شۇ دېدى، دەيدۇ. زىيادە قىلدى يەقۇب ئىبن ئىبراھىم. دېدى بۇ ئادەم، ھەدىس پەيغەمبىرىمىزگە، ئىبن شىھابنىڭكى قېرىندىشىنىڭكى ئوغلى، ئۆزىنىڭكى تاغىسىدىن. ئۇ ۋاقىتتاكى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ماڭا، مېنى تەكزىپ قىلىۋىدى قۇرەيش. قۇرەيش نېمە دەپ تەكزىپ؟ ماڭا سېنى كىم كۆرۈپ تۇرسا، ئاخشام تۇرساڭ ما يەردە، تۈنۈگۈن تېخى. سەن ئەمدى ئەتىگەن قوپۇپ ئايەرگە باردىم دەمسەن دەپ دەيدۇ. ھازىرقىدەك. كىم بارالايدۇ ئۆيگە، ئۇ يالغان ئۇ دەپ شۇ. مەن ئول بىر زاماندىكى ئىسرا قىلىندى مېنى بەيتۇل مۇقەددەسكە. مۇشۇ ۋاقىت ئۆزىدە مېنى تەكزىپ قىلدى قۇرەيشلەر. ماڭا يالغان گەپ قىلىشى بۇ دەپ. مەن يۇقىرىقى ھەدىسكە ئوخشىدى دېدى. ئوخشىدى دېگەندىكىن يۇقىرىقى ھەدىسكە ئاشتاق قىلدى، ھەممىنى كۆرسىتىپ، ئاشتاق كۆرسەتتى. كۆرسەتكەندە مۇشۇنى دەپ بەردى. ئاندىن كېيىن يەنە كارۋانلارنىڭ نەدىكەن دېگەندىكىن ئۇلار دەيدۇ. كارۋاندا پالان يەردە ئىكەن ھازىر. پالان يەردە كېتىپ بېرىپتۇ. پالان يەرگە كېلىپ بارغان، پالان كۈنى كېلىدىكەن. مانا ئەبۇ سۇپيان باركەن شۇنىڭ قاتارىدا. ئەبۇ سۇپيان باشقىلار. شۇڭا پالان بۇ كۈنى باركەن، ئۇ پالان يەرگە كېپتۇ پالان كۈنى. دەپ ئاشتاق دەيدۇ. دېگەندىن كېيىن مۇشۇ گەپنى دەپ بەردى. دېگەندىن كېيىن ئۇلار ھەيران قېلىپ، ئاندىن كېيىن ئۇ بارمىسا دەپ تۇرۇپ، ئاندىن كېيىن بىزنىڭ كارۋانلىرىنى بىر سوراپ باقىلى. شۇ كۈننىڭ ئۈستىسى نەدىن تۇتۇڭلار دەپ. دەيدۇ. دېيىشكەندىن كېيىن شۇڭا ئەمەلىيەتتە ئۇلار كېلىدۇ. كەلگەندىن كېيىن راست، ھېلىقى پالان كۈنى سىز نەدە ئىدىڭلار؟ دېگەندىن كېيىن ئۇلار دەيدىكى، بىز پالان كۈنى ھېلىقى يەردە، پالان يەردە ئىدۇق دېگەندە، ھە، ئۇ مۇھەممەد راست ئۆلىدىكەن ئەمەسمۇ دېسىمۇ، ئاشۇنداق دەپ تۇرسىمۇ، ئىنكار قىلىپ بۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى ئۇنىمايدۇ. بۇنى نېمە قىلمايدۇ، ئۇنىمايدۇ. شۇڭا ئۇنى نېمە بولىدۇ؟ كاپىر بولىدۇ. ئەمدى ھازىرقى مانا ما ئىنكارچىلارنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ قىلغان ۋەقەسىنىڭ ئۆزىگە، مۇشۇ، بۇنى مىراجغا، ئىسراغا نېمە قىلمايدۇ، قۇرئان بولغاندىكىن دەپ. مۇشۇ مەسىلىنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ بۇلار ئىنكار قىلىدۇ. ماڭا قانداق چىقىدۇ؟ ئۇ دېگەندە قانداق چىقىدۇ؟ بۇ يەردە ئايروپىلان بولمىسا، بۇ جىسىمگە قانداق بىر 2 مىنۇتنىڭ ئىچىدە چىقىپ، بىر يېرىم سائەت، 15 مىنۇت چىقىپ كىرىپ بولىدۇ يەردە. بۇ يەر شارى بىلەن يەر شارىنىڭكى قۇياشنىڭ ئارىلىقى دېگەن 150 مىليون كىلومېتىر يەر ئۇ. 150 مىليون كىلومېتىر دېگەن يەرگە، ئايروپىلاندا ماڭسا 5-10 يىل ماڭىدۇ ئۇ. ئۇنىڭدىن يەتتە قات ئاسمان ئىكەن، ئۇ يەر شارىنىڭ ئۈستىدە نەچچە بولىدۇ، نەچچە مىليون يىلدا ماڭىدىغان گەپ. ئۇ يەردە چىقىدۇ دەۋاتساڭ دېيىشىپ ماگۇيلار. ئاي، ئەقىل ئۆتمەي تۇرۇپ ئاشتاق چىقىۋاتىدۇ. ئەقلىمىز ئۆتمىدى دەپ. بۇنىڭكى ئەقىل ئۆتمەيدۇ. توغرا، شۇنى ئەقىلسىز، ناقىس. ئەمدى بىزنىڭ ئەقلىمىز شۇ ئۆتىدۇ. چۈنكى ئاللا تائالا ھەر نەرسىنى ياراتقان بولغاندىكىن، ھەر نەرسىنى قىلىشقا ئاللا نېمە ئۇ؟ قادىر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ پەيغەمبەر بولغاندىكىن، مانا بۇ زاتنىڭ ئۆزىگە باشقا ئىنسانلار قىلمىغان، باشقا ئىنسانلار بولمايدىغان، باشقا ئىنسانلارغا بولمايدىغان بىر ئالاھىدىلىك، بىر ئىمتىياز شۇ بار. ئۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۆجىزىسى. شۇنىڭكى قاتارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مىراج ۋە ئىسرادىن ئىبارەت بۇ ئىشنى شۇ بېرىشلىك. بېرىش نېمىشقا بەردى؟ شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ناھايىتى ئېغىر كۈنگە كەپ قالدى. ئېغىر كۈنگە كېلىپ، تاغىسى ئۆلۈپ كەتتى، ئايالى ئۆلۈپ كەتتى دېگەندەك، مۇشۇنداق ئىش بولغاندىكىن شۇڭا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىدىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قايتىدىن ئىلھامدار يۈزىدىن بىر مۇكاپات شەكلىدە، يەنى بەيتۇللادىن بەيتۇل مۇقەددەس، ئۇنىڭ ئۆزىنىڭ دەرگاھىغا ئەچىقىپ، شۇ ئۇلار قانداق قىلدى ياكى ئاتىسى يا تاغىسى ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن ئايالى. مۇشۇ ۋەقە بىلەن مۇكاپاتلىغاندىن قايتىدىن روھلىنىدىغان گەپ. شۇڭا ئاندىكى دەۋەتنى رەسمىي شۇ ئېلىپ بارىدىغان گەپ. شۇنى قانچە نېمە بۇ ئىش؟ بۇ نېمە ئۇ؟ مۆجىز. ئۇنداق بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشايدىغان بىر ئادەم. سەن چۈنكى ھەققاسىنىڭ ئالدىدا چوڭ بولغان بىر بالا، يېتىم. ئۇنداق بولسا بۇ ئادەم قىپتۇ، سەنمۇ قىپ باق. قىلالمايدۇ. بۇ نېمە دەيمىز بۇنى؟ مۆجىزە دېگىنىمىز شۇ، مانا مۇشۇنىڭدىن شۇ ئىبارەت. وآخر دعوانا أن الحمد لله رب. ئەمدى قاسىفە دېگەن گەپ، رىھۇن تەخسىپۇ كۇللە شەيئىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئۇ ئادەمدىن قاسىفەن دەپ بىر گەپ باركەن، بىر ئايەتنىڭ نېمىسىدە. قاسىفەن دەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى تەخسىپ قىلىدۇ. يەنى بىر شامالكى ئۇ يوق قىلىدۇ ھەر نەرسىنى، قۇيۇن، يەنى بوران چاپقۇن. مۇشۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئاسىپ شۇ دەيمىز. قاسىپ، قەسپ، يەنى قەسپ سىغدۇرۇپ، ئاشۇنداق يوق قىلىدىغان نېمە؟ شامال، يەنى قۇيۇن دېگەنچۇ گەپ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.